دوستای عزیزم، کدامی که میبینن اوارا کوشش کنه پدیلیچه کردن ده. کوشش کنه پدیلیچه کردن ده و کوشش کنه که تو که با ما بگیم صحبت کنه همراه ما باشه. امروز کمی بروقتر سر کردیم برای اون که بازم دیگر برنامه ها هست. کوشش کنیم که تو دیگر برنامه ها هم برای شما رسانیم، یعنی دیگر نوارها و دیگر بگیم چیزو هست. امروزه کوتاه‌تر گپ میزنیم همراه شما. دوران بعد نمیگیریم برای که دوران درازش فکر کنم شما رو هم خسته میکنه و ما رو هم خسته میکنه. مونده میشیم برای اما کمی اسپید کرد کمی که اسپید نکرد نه خفه نشوه همتون عزیز. ما همه وقت گوییم امام علی را میخواهیم و همون قدر مردم ما هموطنای ما در اینجا خداشون بگیم که گویا که دیگر عیب ما نیست، عیب امام علی میگیره و امروزه برنامه ما کم ترک مردم هم میخواهیم خودشون چخید مثل که امو ده کودک میرم لای بازی میکنن هر دش جزیره بعد امو صاحب کودک یتش میزنه و میگه که ای بی تو تیرا بردی لای بازی اگنی نمیرفت و کودک چم خیلی احساس میکنه که ای بی بده مرا لای بازی برد میگه. هم خیلی شیده استودیم موضوع برای امو بیشتر من سری مردم گپ میزنم، سری خودمون گپ میزنم که تو که ما شما درک کنیم که واقعا هم بیشتر عیب ما هست و عیب خودمون هست هر یک تمام. یعنی که جدا برای که ما اجازه میتیم این چیزو را در امام علی رحمان بگیم که اجازه میتیم که تو که امام علی رحمان همین کارو را بکنه. اگر که ما اجازه نتیم البته که امام علی رحمان کار را انجام داده نمیتونه. پس اینجا گناهکار اصلی بیشتر خودمون هستیم، گناهکار بیشتر خودمون هستیم. و امروزه بگیم که ما صحبت میکنیم راستی گپ بگم خیلی در اینترنت گفتم و زیاد چیزا هم بدن در اینترنت. من خواستم صحبت کنم سری همین بازم کرونا ویروس، سری کرونا ویروس صحبت کنیم برای ما فکر کنیم که ما و شما خوبتر میشه و اگر ما سری صحبت کنیم برای که این چیزی است که معلوم نیست چی شده ایستاده است. یعنی هر روز میتواند که یک کشور این چیز اوج بگیره و یک مدت 2 ماه و 3 ماه و 1 ماه و 40 روز یا که 90 روز بگیم بند کنه، تمامی کارخانه‌اش بند کنه، بگیم دیگر چیزاش بند کنه تو که برای پیشرفتی را گرفتن. از اون جمله در همه اروپا هم مثال گیریم دولتی که اینا من قرار دارم دولت پولند نو کرانتین شد، باز گویم که خبر است که باز کرانتین میشه. یعنی که این همون چیزی است که بگیم نه فالبینی را چورش دیده میتونه، یعنی که فال دیده میتونه بگه که فلان روز آخر میشه و نه طبیب نه گویم که انسانی عادی کسی ایران ندانسته ایستاده است که چی میشود. بیشتر اکونومیکای عائله ما سر مهاجرت ما است. یعنی هر یک تاجیکستانی قریب که بگیم یعنی سطح عادیش سر کنیم برای که ما الیت کمتر داریم، یک گروه دزدو داریم و امروز هم از همون دزدها گوییم از همون غارتگرها یا اینکه از همون بیعقلایی که در بر دزدها میستن غارتگر میستن برای پول شیده
ҳамун инсоно ҳам коронавирус бурда истодааст якта якта, ӯро ҳам дигар фоида накарда истодааст. яъне сабабе ки ман сари мавзӯъ бештар хостам имрӯз суҳбат кунам ва гуфтам ки дар бораи Тоҷикистон суҳбат кунем, нарх наво суҳбат кунем, дигар чизҳо, қиматӣ суҳбат кунем. албатта ки барои қиматӣ имрӯза навор мекунем, худо хоҳа баъд аз ин барнома барои шумо хеле ки ваъда дода будем. ба ҳар ҳол мо на он қадар профессионали техникаҳо дорем гӯем барои навор кардан мешавад. имрӯза ин шароит, ин ҳолат ман бигем качество ва количество ва хеле чизо намекоҳам. ман чизе мекоҳам ки хираям боша, агар чашми мардуми ма ӯро дида битона ку, чашми ҳамватанои ма агар ӯро дида битона, баром кофӣ аст. ман ягон артист нестам, ман ягон кино сёмка накарда истодам ки ба тамоми ҳамун full HD качество қати бибиром сёмка кунам, бигӯм ки на мардум ман full HD сёмка кунам, тамошо кунем ку чишмотон дам бигира. не, ман ҳамун он чизе ки ман баротон мемонам шумо дида битонен, бас аст барои ман, фаҳмида битонен. муҳим имрӯз худо хоҳа насиб кунад баъди барнома кӯшиш мекунем ки шунидан кай бувад монанди дидан, яъне аввалин серияша снимат кунем барои шумо чӣ ҳаст Аврупо ва чаро ино роҳат зиндагӣ мекунанд, чаро магазин ё як ҷои дигар барои ино якти нарха боло бурда наметавонад. ҳамун рӯз ки боло бардам, ҳамун рӯз бурд митинг мешавад, мардум майдон мереза, аз давлат истифо талаб мекунад, давлат ай тарз контрол мекунад, ҳамарам хел бигем 24 соат кор мекунад. агар давлати мо 1 соат кор кунад дар як сол, давлати 24 соат дар як шабонарӯз кор мекунад, ҳукуматдорои ё. яъне ки дар ин бораҳо бигем ки мефаҳмам, ман он чизе ки навор мегирам сахтон мерасад. ман худман медонам, инагда он чизе ки мегум худам дам сахт мерасад, не ки бояд бугум ӯро. ман бояд бугум то ки мардум бедор шаванд, мардум нахел чувствует кунад. ба хуб гуфтан, ба нағз гуфтан мардум бедор намешавад. бояд ки ҳамин сахт бугӯй мардумда. ҳамин чӣ хел мефаҳмам, ба гапи хуб ё ба гапи сахт ё ба гапи бозам сахттар, чӣ хеле ки мардумда таъсир кунам, ман кӯшиш мекунам ки ҳамун хел гап занам, то ки ҳамин халқ, ҳамин ҷавоно, ҳамин йигитои мо бифаҳманда, чувствует кунанда, бигӯянд действительно ҳамин хел ҳаст шароити мо. имрӯз бигем ин навора мекунем, ба ҳар ҳол кӯшиш мекунем баротон чизе нишон битем ва шумо чизе аз ӯ бифаҳмед. имрӯза дар сари вирус гап задани мо бозам бигем ки ман хеле фикр кардагим, сабабаш ки агар ки вирус шававу имрӯз дар Россия ин чиз бозам авҷ гирифта истодааст. мо якм волнаи вируса гузарондем, мо шумо дидем ки дар як муддате ки на он қадар Россия бигем ки карантин кард, на он қадар карантин кард, он карантинҳое ки дар давлатҳои мо гузашт, дар Россия шояд ки аз 100 1 карантин нагузаштааст. дар мо 90 рӯз 3 бор 4 бор ку 90 рӯз 80 рӯз бигем, яъне тақрибан 3 моҳ 2.5 моҳ 3-4 бор мешавад дар ҳамин байни ҳамин дуюм сол рафта истодааст ки карантин шид. аз рӯзе ки ҳамин вирус пайдо шидааст, яъне давлати мо дар ҳолати ҳамун бигем ки чӣ хеле мегӯянд ку военни положение бигем ку, яъне ки вирусни положение даем. ҳамин давлати мо дар вирусни положение аст. то ин ҳамин тақрибан як 20 рӯз пеша, 15 рӯз 20 рӯз пеша бигем, як моҳ мегем. яъне дар ягон ҷо диромадан, об шидиромадан, шиштан мумкин набуд. ҳама як мери контрол дошт. ресторанҳо маҳкам буданд, бигем ки ҷойҳои истироҳат, дискотекаҳо, магазинҳо аз он ҷумла дар даҳани дар дута ахрана истодагӣ ва одаморо ба очират сар метанд, ба очират, яъне пешои магазинҳо очират буд. хела бигем ки як дар мо ҳам зарбаи хича зад.
اینا ما اینکار کردن نمیتونیم. اما این карантин هایی که در دولت های ما گذشت، باز هم میگم که از 101ش در روسیه نگذشت. یعنی از 101 карантин نشد روسیه. و تا امروزه ما در حالتی گفتیم که یعنی ویروس پلاژن در قرار داریم. هر روز میتونه که карантин اعلام کنه. هر روز میتونه карантин اعلام کنه. گارانتی نیست. اما یک تا پلوس داریم ما. در حالتی که ما карантин میشیم، دولت از حساب دولت برای ما خوراک، جای خواب، قرض‌های بانکی ما، کردیتمون و گویم که پول سوئد، آب، گاز و غیره چیزها بگیم که یعنی نه بعد مانده می شود. در حالت خوب این چیزها را مانده می شود. اولین باره که карантин اعلان کردن، یعنی 3 ماه مردم ها چیکار کردن؟ از کردیت ها آزاد کردن. مردم باید 3 ماه پولشون نمیتن کردیت. تمام. سوئد، گاز، دیگر چیزا 3 ماه پولش نمیتی. یعنی نه بعد کم بعد помер возможность هم چون ставка را مونده گرفتن. یا اینکه دیگر چیزها، یا اینکه مغازین ها، یا اینکه столовый, رستوران، کافه، این چیزایی که انسان ها داشتن او محکم کردن و از او نه налог گرفته شد، نه او аренда پولی گرفته شد. برای 3 ماه که محکم بود، دولت چیکار کرد؟ این چیزا را منع کرد. انسان هایی که کوارتیرا بدن، دولت 3 ماه приказ برآورد نباید کوارتیرا پول بگیره از چیزها. یعنی دولت خودش داد از تنی همون اجاره‌نشین، دولت خودش پول داد. این یک کمک دولت برای همین زندگی میکردگی. یعنی تو چی شهروند هستی، تیو که هم خیلی آمادگی هستی، تماشا بدی همه حالت نموندی. این چیزها بود که از حساب دولت، این پیشوای ملت نیست، اساسگذار صلح و وحدت نیست، همچون یک محترم پرزیدنت همین کشور است. یعنی این دویم سراغش هست که میشینه. بعد از این دیگر با مو چیزی قانون حق نداره. یک محترم پرزیدنت پابند سر قانون خودش است، یعنی که آن چیزی که خلق اختیار کرد. اما یک ماهی که در روسیه карантин شد و سر صداهایی که ما و شما دیدیم و چقدر مردم ما گوش نموندن، چقدر امروزه من خودم در روسیه بوده هستم، امروزه یک روز کار نکردن مهاجر برای مهاجر یک ضربه کلان میزنه. حتی که 1 ساعت کم کار کردن مهاجر برای مهاجر یک ضربه میزنه. هرچی بود نبود، سیاه بود، سفید بود، سرخ بود، کبود بود، نمیدونم هر حالت بود. یعنی سالی که پیشتر در این حالت عزت همون در بری مهاجر بود، دزدید، طلبید، زوریقتی گرفت آورد، نمیدونم زورکه پول یافت آمد، خلاص یک کس فنکت گرفت و پولا، هر چیزی که بود. تو قدر این کن در بری شما برادرو بدن، کمک کردن، دستگیری کردن، شب و روز کارتوشکا بود، پیاز بود، 1 لیتر روغن بود، نمیدونم 1 تا نان بود، 1 خلیب بود، 1 قبچه آرد بود. کوشش کرد تا دسترسیش براتون کرد. اما امروزی که من دیده ایستادم سطحی همون روسیه را ویروسه یا اینکه تاجیکستان تا کدام درجه روز تا روز خسته ایستاده است. تا کدام درجه خسته ایستاده. اگر که خدای نکنه карантин شود، محکم شود، کارخانه ها محکم شود، اداره ها محکم شود، سترویک ها محکم می شود، یعنی سرجم شدن مردم در یک جا توپ زدن این من می شود. یعنی این چیزا
باز هم راه تاجیک دوباره محکم می شود. حاضر کو 25,000 است بلیتش، شاید که در 100,000 روبل شما بازم پیدا کرده نتونین اون چیپتایی که با وطن برگردید. همچنون میدونین راه بسته می شود. امروزه من این سخنو را گفته ایستادگیم واقعا هم یک برای مرا یک فکر کلان است که قدر زن، مادر، کودک، جوان، پیر در روسیه که قرار داره، شاید یک قسمی بگیم که دارن هم شرایطی که بگیم بیستی زندگی کنین، یعنی که کار نکرده. اما اکثر ما گپ در سری اکثر میرود، ما این شرایط نداریم. در یک ماه کرانتین چقدر ویدیوها برآمد که التماس کمک کنین، ما کوارتیر سرمون میکنه، ما دیگر جا سرمون میکنه، ما اینجا کار نداریم، ما در خانه نون نداریم، ما 2 روز هیچی نخوردیم، ما 3 روز از هیچی نخوردیم. چون هر وقت مردم ما زپس ندارن، برای که با زپس پول کار کردن نمیتونن، هم قدر کار میکنن، با پدر میتن، با مادر میتن، با زن فرزند روی میکنن و همو قدر چیزی میگیرن میمونن باقی چونه که توی که ایمو توی مورا کوارتیر پولی و خراک شد دیگر چیش باشه. یعنی من این چیزو را در نظر گرفته امروز در سر نمی موضوع گپ زدنی هستم و من خواهش میکنم که کل هموطنای ما داخل شوین، من یک چند سوال کنم و خودتون جواب بدین در سوال ها و شما میتونین سوال کنین که تو که ما هم جواب بدیم. تمام کوشش حرکت سیاسی گروه 24 با مردم صحبت کردنش یک چیز است، آنه که مردم اون چیزی که در دل، در سر، در فکرها، در خیالهاشون است او را روی زبان بیارن، گپ زنن. یعنی همراه همو خیالات او دنیا نروند، همراه او آرزوها او دنیا نروند، او آرزوهاش عملی کنن، اون چیزی که در دلش است. من اصلا نیجا برادرایی که هستن مهاجر، سلمان، محمد برادر اومده ایستادن حاضر، انشالله که امیدواریم امروز موضوع ما کمی قزیق میشونه که کمی کوتاه‌تر میگیریمش. به هر حال دوستای عزیز، سوال برای همه شمایی است که اگر که روسیه 90 روز کرانتین کنه حال تاجیک چی میشه؟ حال دیگر ملت معلوم است صاحب دارن و میوین دستگیریشون میکنن، میلیون ها جدا میشوه و در عین حال امروزه ما در دیگر ملت، در دیگر دولت، در دیگر چیزا کار نداریم. امروزه موضوع ما سر مردم تاجیکستان ما است. ولی تاجیک گفتم بعد یک خیلی در همه برن میگه چی با تاجیک میگوین، تاجیکستان نمیگن. امروزه دوستای عزیزم یک دقیقه قربان شما. من هموطنای از همتون ما منظرت میخوام. ذریعت کامپیوتر کنده بودم، یک اکران خیره شد برای همو که آدمی ده آدم نبیند از کجا آدم شود میگه. برای همو هموطنای عزیزم، دوستای گرامیم، امروزه موضوع ما که سر همین ویروس که دوباره اوج گرفته ایستاده است در تمام جا، در ما هم این چیز اوج گرفته ایستاده است، در دیگر جا هم، در ما هم گپ از کرانتین میشه. یعنی خصوصا حال مردم تاجیکستان ما، غریب ما چی میشود؟ کی یودا کمک میکنه، کی یودا نان میته، کی یودا بگیم نه دستگیری میکنه، کی یورا کوارتیر پولی شونا میته، او انسانایی که در کوارتیر است. ما یک لابی دوستا را قبول میکنم تا که همه شما درگی هستم، قربانی همه شما شویم. انا ما از یک لاب سر میکنیم، از برادر مهاجر سر میکنیم. فکر کنم که برادر مهاجر هستن.
Салом алейкум Асанаев. ана ва алейкум ассалом. Умедворам ки хубу сиҳату саломат бошед. Алхамдулилла. шумо метавонед ки ба тамоми мардумам салом алейк кунед, аз фурсат истифода бурда тамоми мухлисои Салом алейкум гӯем ки ҳама ва миллати тоҷикистониҳо. Ман гуфтаниам ки агар карантин шавад бо азоби тоҷикҳо, ин бесумӣ, бекорӣ, плюс бо бекорӣ, бо бепулӣ, бо тоҷик тарсон овора, бо азоб миллати тоҷик. Ба як ёрдамчии мо буд Иззат Амонро бурданд. ҳозир яку хоб кӣ ёрдам мекунад ба миллати тоҷик? Ҳеҷ кас. Сафорат ин сагбачаҳош хати зулм кардеистанд. Наоборот, ранги кана, ин хуни мардуми миллати тоҷика ҳамин сумша кашида гирифтаистанд. Ранги кана. хоб бародари азизам, бибин, фарз кардем 90 рӯз карантин шид, Россия тамоми стройка, корхона ва ғайра ва ғайра ва ғайра ва ғайра баста шид. чӣ кор мекунӣ худат? Корхонат баста шид. Санаев, ман дар кори ман акнун агар ман худ магирам, корум созай, ма дар инҷа ман як худум сервис дорам, худум кор мекунам. Сервис аренда гирифтем, худум кор мекунам, худум хоҷаинам. ҳар кори ман созай мешавад. Ман чӣ кор мекунам? Ман агар дидим корум нашуд, ман мерам Тоҷикистон. агар раҳо ҳамун ҷои баста шаванд чӣ кор мекунӣ бародар? Мисол раҳо бахта проблема. мисли ҳамун Бо соле ягон дар сарҳадҳо модарҳо монданд, кӯдакҳо монданд, гурусна монданд, ташна монданд, дар замин дар берунҳо монданд. агар ҳамин ҳолат мисол гирем, ҳозир хайку камтар гармтар аст, мисли ӯ сола барин агар монад, шояд инсонҳо каме бигем ки дар берун ҳам метавонанд зиндагӣ кунанд, аммо ин ҳолат дар хунукӣ биёяд, чӣ мешавад аз нигоҳи шумо? аз нигоҳи ман, ба фикри ман ин мардуми миллати тоҷик дар кӯча мемонад, ранги бомж мешавад дар Россия. Ин фикри ман. дар аэропортҳо чӣ қадар инсонҳо хобуданд, яъне тунҳама ҳамин наворо намебинед. сола мешавад. Аслан хуже вай сола баҳтар мешавад, беҳтар намешавад. барое ки ин сафорат, на Раҳмонов, на СС, ятими фисак ва сагбачаҳош, ино айбҳаи миллат нестанд. яъне шумо чӣ пайғом доред дар мардум? агар ҳамин хел ҳолат шава, мардум чӣ кунад, бояд чӣ кор кунад аз нигоҳи шумо? хоҳад иншоаллоҳ наздикай барои Иззат Амон, барои озодии Иззат Амон дар ҳамун Тоҷикистон худохоҳад мубориза мебарем. хоб тоҷикистон фикр накард пешаи ҳамин Иззат Амона бурдан, то ин ки ин коронавирус ҳоли буд нашидааст, шояд ин дар Россия ҳоли дар кор аст, оянда яке бо вирус шава, бо Иззат Амон бо аз ягон ҷо намедонам медизда, металба, зӯрӣ қатӣ мегира, зора қатӣ мегира, бои мардума ду килои картошка мета бигем ки ҳаминҷа гишна шида, яъне ки сари Эмомалӣ да хестанӣ намемона, қапида истодагӣ аст ҳамин мардума. ҳамин чиза қапида наметавонад дига. мардуми тоҷика бовар кун, ба фикри ман имсол қапида наметавонад. барои як бори дига карантин шавад. мардуми миллати тоҷик мехезад, бовар кун, иншоаллоҳ мехезад, баъд сарнагун мекунад. бибин бародар, ҳамун сол Иззат Амон хуб хушрӯ қапид мардума, хуб хушрӯ қапидист, яъне беҳтарин қапидисту. шояд ҳамун вақт уже мардум ба сари Эмомалӣ мехеста. шояд яке аз сабаби ки сари Эмомалӣ мардум нахестанд, ин ҳамин бигем ки кӯмакҳои Иззат Амон буд ки тамоми мардуми ҳамин дармондаву гишнара бигем ки наворош ҳам аз хитон дидагӣ ҳастанд, дига ҷои гуфтан нест, ҳамара ин ҳамин намонда гишнагиро бимбара. он падаре ки барои фарзанди худи кора карда натонист, не ки Иззат барои мардум карда тониста мера. 100% гап. имсол ҳамин соли омадагӣ ба фикри ман бо як безеб мешавад, бо карантин мешавад. ба фикри манам
همین سال انشاءالله به فکر من همین آخرای نفسهای آخرین رحمانوف همین حکومت رحمانوف زیرامی جبهت برادر پاکستانی بود یک دقیقه. خب اینجا اینا در روسیه ویروس اوج گرفتگی است که جوش دبر یک جدا میدونی برادر استناف در تاجیکستان همه کسال همه آیا گذر آیا کوچه آیا گذر یک 10 تا آدم رفته است ده مرده است. برادر عزیز یعنی که این چیزا همه میدونم، ما میدونیم، خطا میدونیم، دیگر انسان هم میدونن که امروز خشتمانی ممالی هم اولا که خدا شفا بکیه و ممارا یعنی که خشتمانش هم کسل است، یعنی بالیسد است ممای اوزبک بی. خب انا به هر حال ما حاضر در این حالت روسیه را فکر داریم که ما در روسیه بیش از 2 میلیون شهروندای جمهوری تاجیکستان در روسیه کار و فعالیت میکنند. قیمت بلیت با 25,000 سوم روسی بگیم که گرفته یعنی در روسیه اومدگی است. امروز در روسیه است. اینا قرض گرفته اومدگی هستند. بعضی نمیدونم آخران پولی نولای کودکوش گرفته اومدگی است. اگر حاضر محکم شود اینجا خودش اونجا فرزنداش، یعنی حاضر همین مردم باید از نگاه شما چیکار کنن؟ این چیز پایان نداره. پوتین در شهروندای روسیه کو یاردم نمیتونه، تاجیکوس بیسته، تاجیکستانی اوس بیسته، در همون روسو خودش نمیکنه. من باز گفته استودم دولتی که ما قرار داریم، ما کارانتین شدیم 90 روز، سویتمون، گازمون، کردیتم، مثال کردیت که داشتیم 3 ماه ما کردیت نسپاریدیم. گفت اوزو بعد 3 ماه بعد هر ماهده بگیم که همون کم کمکی دباوید میکنیم. یعنی من مثال گیریم میسپاریدم 123 دلار بود، 122 دلار میسپاریدم ماهانه مثال. برای ما 100 بگیم که انا 32 شید 33 شیدم، خیلی 7 دلار 8 دلار دیگه بالای چیوم ده زیاد کردن و ماه ما دروز ایلوه کردن. ماه خیلی بگیم که من ماه کم کمکی سپاریده خلاص میکنم این کردیت. یعنی که 3 ماه برای ما شانس داد، یعنی که تو نسپار 3 ماه قرضدار نشه ای بانک، یا اینکه خوراک یا اینکه دیگر چیز، یا اینکه رستوران که محکم میشه و بگیم درش بسته میکنم، آرنده پولی نمیسپارم در اونجا، هیچی نمیسپارم، محکم ای کار نکردستم اگه جو سپارم. برعکس دولت بود کمک میکنه که بگیم که آرندای جایهای تر میسپارم. آدمایی که کوارتیران بودن دولت کوارتیرا پولیشون سپارید، برای که او کار نمیکردن ای کار مونده بودن. یعنی این حالت در روسیه بگیم که برای مردمی که خصوصا تاجیکستانی ما این یک بسیار حالتی وزمین است که فکر کنم که اگر سیل بزنم تاجیکستان برای قدر وزمین نیست که در حالتی که امروز مردم روسیه بیکار میمونه. به نهایت بگیم که قین است، چی در روسیه بودگی و چی در روسیه بودگی و پول روی کردن نتونن در داخل تاجیکستان بودگی. پیغام شما یعنی که خیلی مردم دا چی است، چی باید کنه همین خیلی حالت در مردم؟ به فکر من همین سال آهسته آهسته به سوی تاجیکستان همه مهاجرا برود. باید در همون درون تاجیکستان میتونیم انقلاب کرد، میتونیم که آزادی به عزت همه افته بخیزیم. انشاءالله سر میشه در همون درون تاجیکستان. اگر همین ما بریم در تاجیکستان حرکت کنیم بریم، همین روسیه هم تمام شد اصلا نه، همین روسیه هم وجه سومی نرمالی کار کرده نمیتونه وجه تمام، همین روسیه هم تمام شد وجه. باید بریم خلق تاجیک، باید در هم تاجیکستان باشیم. تشکر برادر عزیز. خوب سامان برادر سامان، سلام علیکم. سلام علیکم اکا. امیدوارم که خوب و صحت سلامت باشین. رحمت اکا، امیدوارم شما خوبه برادر. تشکر. از فرصت استفاده برده میتونی که با تمام مخلصان کانال خادم خلق سلام خطاب رسون.
салом алейкум аввал ба шумо, баъдан ба тамоми бародаро, ба тамоми бинандагони канали Ходими Халқ бародаро. Ҳамиҷа нашод коронавирус шумо чашар кайса ма гӯш кардеста будам, ҳами аввали барнома ма гӯш кардеста. Ман химам ки усол буд, ман вақте ки омада будам пешаи карантин буд, где-то ма омада будам 1-2 ҳафта пас карантин сар шида буд уже. Ман омада будам, ҳами ма Екатеринбург омада будам, ҳамиҷа сразу кредит гирифта будам. Екатеринбургда ма граждан сададам, через патент гирифта будам. Садои мо рафтия ака? бале фаҳм. Ма гирифта будам ҳамиҷа, хай квартира, ма худам квартира мешинам. Квартира як мардаки русай Челябинск шиносай. Ҳамиҷа ма худам гирифта будам, 40,000 гирифта будам, кредит гирифта будам. Вақте ки гирифтам уже карантин сар шуда буд. Марам амихи чӣ карда будам? Короче намеспоридам, уже ма типа чӣ мекардем? Продлит мекардем. 3 моҳ ма продлит карда будам, намеспоридам вообще. Квартира ма где-то ба 6 моҳ пас борида будам. И так ма чанд моҳша намеспоридам, ба як бача шиносем, мо чанд кас месем. Ма худам такси авард мекардам, мисол такси мезанам. Мада қин набуда ҳами карантин, мада вообще қин набуд. Хай бачаҳое ки мисол движение хушона метавонанд, мисол вайда осон аст. Мо да бишне будем мисол. Бародари азиз, мо шумо да қин яъне ки ҳар як инсон аз худаш гуфтаи судам. Не, ма медонам, ма як дақиқа бардар астан, як дақиқа мара гӯш кине. Хела зану дорем, ира да назар бигиред. ма як дақиқа бародар. Ма мисол ма худам гуфтам да, мисол ҳама яхе нест, ма мефаҳмам. Ма мисол аксаран ҳами зану да гуфтан аст, зану кӯдакое ки мисол дар граница маҳкам мешинам. Ма бисёр дидаги будам. Мисол ҳатто ҳами карантинда бовар ки бародар ҳами Екатеринбургда як афашка, ҳамиҷа як занак 54 сола занак магазинда кор мекунад, уборши кор мекунад, дар ҳами карантин дасташ шикаста буд. Шумо мефаҳмед, дасташ шикаста буд. Ягон намуд падешка, помуш ягон чӣ набуда вайда. Ма худам дурӯғ намегӯям. Ма худам даже кӯмакш карда натавониста будам. Баъд фаҳмидам апашка шикара нагуфта буд аввал. Вақте дасташ соз шуд, кам магазин коркунӣ мерафтак, баъд мар гуфт ки ма дастам шикаста будам. Ма чанд вақт надида будам ша. Баъд гуфтам ки нагуфтед, моро номрои моро доштак нагуфтед. Изока кардам, шарм кардам. қатиш як барда ки як бачаи дигар нишам, қати заниш ҳамҷа зиндагӣ мекардам дар квартира, ҳамон камтар падешкаш карда буд. Ма баъд фаҳмидам ки асоби ҳами занакҳо, модаро бо кӯдакҳои майда бениҳоят азоб дай. Чвай зан айдас ҳеч нами, ҳам зан ё уборщикӣ мекунад ягон ҷода ба 25,000 руси, ё ки чӣ бугум, ё кори берун, кори дворник, дига ҳеч намекунам. Ма аксаран тарбои сентруда мерам, бовар кунед, фақат ҳами занакҳои ма уборщикӣ нигоҳ мекунед, трезори берун ашаки дестиян, ҳами занакҳо, аслан занакҳои калонсолам, ай 40 сола болам, бовар кунед, яхе одам гуфти гапо, одам номус дошта боша, агар номусаш меҷи қашаки, як занои мо меянд дар инҷа мисол кори сиёҳ мекунанд. خب برادر عزیز چی بابت مثال همین قد چیزا میبینیم تو این روزا بگیم که خود دارم پنهانی این من دیدم همین چیزا ما برو خودم آشکار میگم که مملکت دشمنی تا این ملت تا یه حال آوردی مردم توجیه ما هیچ وقت رحمانو فکر گفتی گپا که نه تعریفش کردم دوره پیشروش گفتم او خودش که یک خوین یک چاپلوسه، خودش که چاپلوسه بود اگرش هم چاپلوسه بود مرغا رو جمع کردگیه. چی باید کرد برای مردم چی تفسیه میگی؟ برای مردم هیچ برای مردم چیکار کنند در کرانتین؟ بله برادر هستن. بله بفرمایید. با مردم هیچ توصیه دادن نمیتونیم راستیگر. مردم هر روز همین برنامه رو تماشا میکنن، برنامه برادر محمد اقبال شرف‌الدین گدایف هر روز همونجا توصیه میکنن مردم. و مردم توصیه ما چیه که مردم بیدار شوند، مردم دخشون پیدا شوند. ما به خدا همین 500 کس با که ما تیریم برای انقلاب ما به خدا میریم. ما 100 روز ما خدا میرم. ما نشد اینجا
ارفته سپردگیم ایراسیا برام اگر ارفته گفتی گپا که چی میشه والجه уже ارفته محکم میشه من تمام شرایط دارم برای خودم مثلا اگر که انقلاب اگر کنم من به خدا میرم قسم خوردگیم که میرم تشکر قسم خوردگیم که دست پیش فعالیت میکنم تشکر اصلا برادر. یک گفتنی دورم بعد میبرم من یک گفتنی دورم آزادی به عزت امان آزادی به عزت امان بعد با گروه 24 سردار گروه 24 یک جلبه دارم که اصلا باید تو دوام کی خاطره باید تو دوام کی نباید تو محکم کنی کنالا در گروه 24 کلون زفر سهراب زفر جلبه همین است که بدون پادره و با چی کنه درش روه محکم نکنیم بدون پرده کانال تمام برادر. اصلا ایری ناری دوای با پیش تمام خدا نگهبان. آج. خب که باشه برادر سامان. بله اکا نگهبان از برادر عزیز اگر برای پایان در مردم زیاد اومده ایستادن. سلامت باشی اکا ما همینجا ده خدا نگهبان برادر عزیز. خب که باشه انا گویم که با سر بلند ایجاده برادر محمد سلام علیکم. همین ایال هم طرفتن میگیریم. و علیکم السلام. امیدوارم که خوب و صحت سلامت باشی. انشاءالله خوبیم شما خوبین. میتونه که فرصت استفاده برده در افیر مردم تاجیکستان و تمام مخلصای نمی کانال بگیم که خادم خلق سلام خدمت برسون. سلام علیکم با تمام مردم شریف تاجیکستان. سلام با تمام مردم باریز. خدا موفق شما گردونه زودتر و تیزتر. تشکر برادر عزیز. بگیم که والنای ویروس بازم همتا بودی دوره یعنی هیچ کس اینا انیقشا گفتن نمیتونه که چی هست. نه سپوتنیک پوتین فایده کرد داروش نه دیگر چیزش فایده کرد اون چیزایی که کردن در روسیه. ببین برادر عزیز اگر که اولین کارانتینا دیدی که چی شد یک ماه مردم اگر امروز 3 ماه کارانتین شود چی میشه برادر حالی تاجیکستانی در یک ماه او قدرشی در 3 ماه با بدتر میشه. با چند تا عزت همون پیدا میشه. رحمان و قطعی دمادو بشمارش گفته محمد اقبال تلخ کف میشن با. خب چا کردم تا دیگه نمیدونم بعد. برادر عزیز ببین ده بیاین یک چیز است یعنی که دمادوی بشمار شوش زیوتای جلبه یعنی این چیزا را در همون کانال همون انسانو کمتری گپ میزنن در همونجا اینجا یعنی دمادوی او چند تا دوره ندوره حیات شخصی او دخالت نمیکنیم. هر یک انسانی که در سیاست دخالت داره ما او دخالت میکنیم خلاص. او لیچنی حیاتی دختر رحمانوف یتشو میکنه دتشو میکنه چیلتشو میکنه قبول برادر دخالت نمیکنیم ما. قبول کانالو دا میکنیم اما انسانایی که همیشه دخالت میکنیم. خب برادر عزیز اگر کارانتین شوه حالت یعنی در ما هم این چیزا گفته ایستادن باز یعنی پفتار نبا میشوه 3 ماه دیگه جاست که کارانتین میشه. اگر شوه خودت چیکار میکنی برادر؟ یعنی دوری هم زندگی که 3 ماه زندگی کنی در روسیه یا که در ما می اومدم روسیه دکابر بود ینوار بود اومدم نه یک نیم سالی در اینجاییم خیلی کارانتین دام بدیم انا شرایطو سازش که خدا اویلو پویلو از ما در چه دیم روسیه یک خیلی مردم دیدیم وزمینیشه در ایروپورت و در تمام این چیزا حقیقتا در مردم وزمین نموزور در کارانتین اگر زندگی کنه ممکن که 5% 10% مهاجر کنه اکثرتش عذاب ده. چیکار میکنی اگر هم خیلی حالت شوه یعنی چیکار کردنی برادر؟ ایمو که کارانتین باشه نباشه هم دچ دیم پس این کار دارم یک خونه مثال انا اویلک هست میشه و میگیریم مقصد ای مادرها چیکار کنن دیگر انسانو در چی ترجیح میکنن؟ های در عذاب همه در عذاب خینه یکتن در راست. خب یعنی که مردم حالتش خینه است. مردم خینه برای مادرها باید آدمایی که مسئولیت دارن باید هم با فکر کنن. یگان پیغام گفتنی هستی که مردم باید چیکار کنن؟ پیغام با مردم هیچ گفتنی ندارم. مردم خدا نگاه داره و تستری چیزا دور شوه ما بریم با وطن. تشکر زیاد برادر عزیز. سلامت باشید. شما میتونید که ما را از چی کردین انا خوب
اینجا که آدمایی که چهره اشکر اومده ایستادن راستی بو چهره اشکر خوبتر است. ای اپای چروس اپای خدمونای همین پستانی در برنامه هست. ای برادر انا رسول سلام علیکم. میکروفون کشو برادر. و علیکم السلام. امیدوارم که خوب و صحت سلامت باشید. شکرانه الله. شما هم سازن جنجا که سلامتیتون خوبه. تشکر. میتونی که تمام این سلام و چی پیغام و خطاب داری که از همین پریمای افیر با مردم تاجیکستان و با مخلصان و بینندگان کانال خادم خلق رسونی. فرصت است در این چیز آزاد. من میخوام که همین تاجیکستان آباد شود. ای حاضر پرزیدنتی که هست در تاجیکستان سرنگون کرده شود که این خلق تاجیک در اینجا عذاب سخت کشیده است. خیلی برادر در روسیه هستی؟ بله. اگر سه ماه کرانتین شود تمام جای ها باز محکم شود، مغازین دیگر کارخانه ها، یعنی چیکار میکنی برادر؟ هیچ کار کردن نمیشه. چی فکر داری؟ یا اون سال ایزا تمام بود برای آدما تلفن میکردن یا ویدیو میکردن. در یک ماه کرانتین نمیدونم قریب چند صد تا ویدیو برآمد که گشنه ما تشنه ما یاردم کنیم. انا این سال کی کار برای تری رنگ ایزاد امون یا آدم در کاره کی یاردم کنه. حال ایزاد امون نیست که با ما کی یاردم میکنه بجز الله. هیچ که یاردم کرد نمیتونه. یک دویمش اگر همین 3 ماه خیلی شو ممکن که تاجیکستان سر شو انقلاب. نه تاکه تاجیکستان روسیه دوجه همون خیلی شده است. انقلاب شده است. خلق خودش. مردم چیکار کنه؟ چی فکر دارید؟ خود برادر چی فکر دارید؟ سلام علیکم. و علیکم سلام علیکم. ما برادر چی گفتنیم ده همین 99% تاجیکستان بیزنسش ای مهاجر. اگر همین مهاجر مقصد 3 ماه کرانتین شود بود همین تاجیکستان گشنگی میشه. من اینم قبل گفتنیم 90 همین در نشون نداده است کدومیت گپ زده است. اینجا میکروفون همین ما برادر همکاری من میای تاجیکستان. ها همکاری خیلی خیلی در نمیگو که اینجا برادر گفتنی دورم پایین نگاه میکنم. برادر گوش کنید همین تاجیکستان تمام بیزنسش لوبای نمود بیزنسش مهاجر من خریدار میگن. هم کلاس بله لوب خرد و کراک سرایچلی لوبای بیزنس تکنیک همه چیزه فقط مهاجر خریداری داره. هم کلاس لوبای بیزنسی دولت تو خیلی دولت تاجیکستان چینونیکا دو ممکن نیست بیزنسش لیکن اکثریتش همش بیزنس دارن. هم کلاس ای خارجی با تاجیکستان میشه برادر حال مردم حال خیلی مهاجرا اینقدر زنا هستن در روسیه. همین خود ما گپ زدن در آخر میرسونم. همین بیزنسمنای تاجیکستان همه چینونیکا هم پشتی. انا که نگاه کنه که ای خارجی بیزنس بارو میارن با تاجیکستان میفروشن کی میخرن؟ مهاجر میخرن. خب مهاجر میخرن. همین کرانتین شو تاجیکستان پول روی نکنه مهاجر تاجیکستان گشنگی نمیشه. خب یک خوش رو فکر کردیم ده همین مهاجر پول تاجیکستان پول روی نه 95% پول نکروک تو میخوره بیزنسی رحمانوف مقصد پول مهاجر خیلی تو میخوره. تاجیکستان زندگیش باید کرد اگر همچین حالت شود چی باید کرد؟ خیر رحمانوف نام داره پول داره سمالیات داره میگریزه. یعنی که مردم چی باید کنه در همچین حالت؟ مردم زپاس نداره. باز اگر ما خودتون بگم که برادر عزیزم داری یگان 3 ماه زپاسی که در همجا زندگی کنی البته نداری این چیزا. 3 ماه مردم بیچاره ایکیجو هم یاموهاش بزرگ میونه همو یاموهاش ایولیک داولیک نمیوه 3 ماهش ایکیجو میوه یاموهاش پول یاموهاش نمیتونه مونده. او باز همین اولیک همین روسیه همین 30-40 هزارای پتن میتن 20-15 هزارش میمونه. خونش 10,000 خونه رو کنه 5,000 دیگه فرقلات خوردنش نمیرسه. این 100% همین این فکت پولی روسیه توش بکن زدگی
Россия санкции вазбин зарагиаша, санкции вазбин зарагиаши нам бакун зарагия Россия. агар раҳо маҳкам шавад дар Россия ҷои кор нест, яъне ки ин мардум чикор мекунад? Ай гишнагина мебаранд ё зинда мемонанд, мераванд Тоҷикистон, чӣ хел мераванд? Худван худуш нигоҳ дорун, лекин агар раҳ маҳкам шавад, агар ин карантин маҳкам кунанд, корхонаро маҳкам кунанд, ягон роҳи зиндагӣ осон нест, ягон роҳ нест ки мақсад ки мардум зиндагӣ пеш кунанд, лекин ба ҳар мардум давлат бояд таъмин кунад ки халқ нобуд нашавад, халқ намрад наравад. имрӯза мавзӯи мо ҳамин буд ки мо бояд ҳалли ҳамин масъаларо бояд биёбем да, яъне ки ҳамин чиза аксари мо то имрӯза фикр намекунем. Ина мисол агар оз бугӯем ки бояд ки бародари ягон тамира фикр кардем ки фардо карантин шавад чӣ кор мекунем. Фақат як чиз дорем, таваккал ба Аллоҳ мегем, истодаем, не ки Аллоҳ барои мо пеш аз таваккал кардан ҳамон ақли таваккалкуниро додагӣ аст ки ӯ дигар бояд ӯро кор фармоем. Бояд шахсе ҷои яка иззата бигира, роҳбарият мегира, ягон ки медоя ай нигоҳи шумо ина фарқ бале шароне ягон кас бояд ҳатман ин бояд вай шавад ки касе бирояд, бояд мисол ҳамчун ба ҷои Иззат Амонов мисол каси дигар метавонад даромад кунад, метавонад аз ҳар тараф касоне ки масалан гирем пул дорад, бизнесҳои калон дорад, маблағгузорӣ шавад, пул як ҷо ҷамъ шавад, ва ба мисли ҳамон касалу беморие ки ҳаста ки мисол пул намеёванд ё ки касе ки мемурад мисол вай мешаванд, ба мисли мисол Иззат Амонов ёрдам кунанд. Албатта намешавад дар дохили Россия мини Тоҷикистон ташкил кунем, байрақ қатъи коли рост ҳамҷа зиндаӣ кунем, бигем ки мо мини Тоҷикистон ташкил кунем, ҳамҷа як давлати дига, як президенти дига интихоб кунем ба худмона 2 миллионе мо намешавад. ин кор ғайри имкон аст, барои ки ин вообще мумкин нест. Албатта дар Россия агар ҳамин оппозитсиони журналистҳоро агар шумо тамошо карда битонед ё тамошо кунед историяи Россияро, диктатураи Путин эмомалида гузаштааст. як дақиқа бародар Расул набигем ки ягон пайғом дорӣ ба мардума, яъне ки охирон ба падар модара ба хеш табора ки мисол гирем случайно карантин шид, агар держитесь, гуфти аму Медведев, денег нет, держитесь. Ягон пайғом дорӣ? чиро меқафад, чиро держат мекунад? гуфт денег нет, гуфт держитесь, гуфт охи падар модар да чӣ пайғом дорӣ? Случайно карантин шава чӣ кор мекунӣ? ота оча пул нест, карантинда дам бигирӣ. саломат бошӣ бародар Рустам. ана бигем ки шумо метавонед ки аз YouTube моро пайгирӣ кунед, кӯшиш кунед падилит кунед, лайк монед, то ки дигар ҳамватонон бибинанд, бидроянд ва якҷоягӣ суҳбат кунем. худо нигҳбонат бародар Рустам, то ки иҷа одамо зиёд ҳастанд, ҳамаро дохил кунем. ҳама хеле чеҳро қатъи омадаистанд дар иҷа. خب اپای چروز خیلی اشید همیجا دستن. اپای چروز خانم سلام علیکم. سلام علیکم. خیلی سوستین سلامتان خوبه کنم. اپای چروز یعنی که بازم والنای ویروس زیاد شده ایستاده است، نه تنها در روسیه و در تاجیکستان و در دیگر جا، بلکه در کل دنیا هم فکر کنم زیاد است. در ما هم از اون جمله زیاد شده ایستاده است. یک ماهی که در روسیه کرانتین شد، یک ماه یکنی ماهوری خیلی مردم گوییم که عذاب کشیدن. های عزت امان بود، عزت امان بود، عزت امان دزدید، عزت امان طلبید، عزت امان بازوری گرفت، یک کس عزت امان بازاری گرفت یا که نمیدونم عزت امان از کجای پیدا کرد برای مردم کمک کرد. تو چه تواناییش کارتوشکا، نان، روغن، پیاز، اصحابی نمو زنکو دا بگیم کمک کرد که تو که ای گرسنگی از آن که نشود. امسال عزت امان نیست، عزت امان پشت زندان است، پنجره. امسال همه چیز رشد یافته ایستاده است. یعنی استاتستیکا را ببینیم در روسیه در یک شبانه روز 600 چند تا بگیم که از این ویروس یا 6000 چند تا بود مردگی،
چی میشود حال مردم تاجیکستانی ما برای که دیگر ملت ها صاحب دارن در این حالت البته صاحباشون دستگیری میکنن اما متاسفانه مردم ما به صاحب است. چی میشود حال این غریب ها؟ راه ها بسته میشود، کرانتین میشود، جای کارو بسته میشود، از اینجا شما چیکار میکنن این مردم؟ چی فکر دارید؟ این مردم وحشت حالشان خیلی بد می شود. یکمش کدامش به چسن کار میکند، هستیان جای کارش تامین میکند، پولش تامین میکند، پرارفا پسرینکشان اینا به کمتر خیلی خوبتر می شود. ممکن پولش میاد یگان علاجش میکند. حتی فیرما دیگه جا به خیلی احوالش خیلی حلق مردم خیلی عذاب میشه. برای چی که کار یافته نمیشد، همه جا فیرما همه محکم میشود. برای چی که حلق توجیه دیگه میگرانت ها همش استرویت کار میکنند، فیرما محکم شود در اونجا کار میکنند، دوزی نمیکند، غره نمیکند، یگان چی نمیکند، فقط اجداد میکند. یگان پدربود که میواد، یگان کپی که به 500 روبل 1000 روبل به همه خیل یک لوجش میکند. یگان لوج ندارد، یخلشان تاجیکستان رود پول ندارد، یگان چی نیست جا رود عذاب میکشد، پرستوپیک سر میشود، دوزه سر میشود. آدمایی که کوارتیر شیشتگی هستن باید پول کوارتیر تیان و چیکار میکنه؟ کجا میرود چیکار کند؟ مجبور میشود که یگان کار بکند، یگان کپی که بیاود خودشان اشکمش سیر کند، کوارترشان پلاتید کند، پاتنتش پلاتید نکند، پاتنت میسوزد، بار از خود میفروید، با مینوس میرود. فرض کردیم پوتین باید بار دیگه بخشید توجیک پاتنوشونه، گفت من بخشیدم علی بعدی 3 ماه پاتن کنیم، اما جای کار نباشه. حالت مردم تاجیکستانی و مردم که تاجیکایی که تاجیکستانی که در روسیه سال تاجیکا بگم باید ترش میکنه خیلیشه تاجیکستانی که در روسیه هست، یعنی چی میشون حالتای اگر روسیه بودگی کار نکنن تاجیکستان در زندگی نیست. بذاتم من یک ماه پیش رئیس کتی گبزونان کردم، رئیس تاجیکو کتی اکا گفتم برای چه حال گفتم همین خیلی مهر عقوبت ندارم، برای چه یک دیگرشان دستگیر نمیکند. میگم که خواهر گفت من هم خودم حیران گفت کسل هسته یگان چه هسته یگان دستگیری کنید، میگم که همش خراب میشود. میگد یک بار 10 روبل 50 روبل همین خیلی یارده میگد، یک بار دویم بار میگد در کار باشه خودشم بکند. میگد این نو انصافی ای، نو وجدانی ای. باور میکنید که آدم وجدانش علام میکند که عذاب میکشی، دل جگرت خون میکشد. برای چی حلق تاجیک همه خیلی گفته ایستد، کلانو رئیسو همه خیلی بگد حلق چیزی بگوید، حلق انصاف ندارد، یک دیگر دستگیری نمیکند. باور میکنید حلق تاجیک همه خیلی شده ایستد. اپای چرا شما میتونین که با تاجیکستان بودگی و پیغام خیتونا برسونین؟ اگر کرانتین شوه دیرجیتیس دینگینه تو پاکا دیرجیت بودگی گبیم بودگی گب من یک لوجه من میکنم و اتک موندگیشون من اتک یگان چی گفتن نمیتونم. برای چی که من کار دارم پستیان شکرانه الله شناسام هستم، من یگان بیکار یگان چی شده نمیتونم. برای چی که من چسن کار میکنم پستیان کارم هسته شناسام هسته شکرانه الله میگم، اما موندگیش خداوند میداند. من یگان چی گفتن نمیتونم، پیش من فولبین نیستم برای همون بخشیش کن، اما میتونم که خودشان احتیاط بکند، در یک دیگرشان دستگیری کند. همین گفته میتونم همجم شود. در پناه خدا باشین، خداوند نگهبان شود. تشکر. لایک فراموش نکنید، قطعا پدیلیت کردن همین کانال همی ادرس میاد پول کار کردم اون اگر هم موجرو که کرانتین شد با هم پول شبو میگیریم هم سمیت همیش که تو با موجرو را با یگون چی شوه یگون نومپلی شوه. تشکر اپای که چراست که همه وقت هستش شما میتونین که باز از یوتیوب مورا پیگیری کنین. خب برادر 07 نا ایرک سلام علیکم. سلام علیکم استانایف دوداری آکاش خوبی؟ تشکر زیاد. امیدوارم که شما هم خوب و صحت سلامت باشین. فرصت دارین که از همین از برنامه فرصت دارین که با مردم تاجیکستان و با مخلصای همین کانال سلام
гап нест. Ҳамашда ассалом, ҳамашда ассаломи калом. Хусусан ба мардуми тоҷикӣ ки ҳозир дар тоҷикистонану ва дар муҳоҷират. Ассалом ҳаматонда саломи калом. Додари акаш бахшиш ном та намедонам дик. Инами Астанаев аст фамилиям, ҳам хел абрашатса када мегире. Якум маънош остонаи хонаи да? Аниф хеле кар инсон ҳар хел мефаҳма, ҳам хела. Қантазан додари акаш чанд қашидаи программаотонро тамошо мекунам, хай яки ҳамин чихе гуфти ва ё акл тарзи гапи хеле китобӣ надориму кӯчагӣ гав мезанам, яки кайфам қапид гуфтам як дуром қатитон чах кунам. хусусан нисбати муҳоҷиро мебахшид додари акаш, синни соли ман беҳад калонайн назар ба шумо. хусусан барои муҳоҷиро як гапае ки ирӯзпага як қонуни нав буромадестай. Инам мумкин фаҳмидагӣ боше. ай турма қариб 60-70% одамое ки дар турма шидагану дар россияно хучон ҳаваёя ҷавоб дода боз беғайр аз вая чихе ҷавоб метиҳам ранги коригар борӣ. яъне маънои гапи ман ки муҳоҷироя ҷошона алиш каданиян ака. Ё будагия дар ичи қонун дар Қазоқистон ҳаст, яъне ки лёфки чизо аст. Ёфти ака. ира 10 сол пеш қариб Қазоқистон 8 не анаку ҳози гап-гапшон сахт рафтеста. Аку ба кадом маъно? Барои ки дар дуруни мардуми урусҳо гап рафтеста байни хучон. Кроме этого, они еще хотят заставить, чтобы пенсионеры, которые в силе, вышли работать. И Руспага номи мо дар кор намеша. Фамилия мо ранги Гулчин мешем барои ё. Инами камака ки дига монда. Бародари азиз, фикр назари шумо дар бораи нами хиди карантин ки бигем ки ина имрӯз боз ҳам ҳамун рушд ёфта истодааст. Ман нагуфтестам танҳои дар Россия аст ё ки дар Тоҷикистон, и дар тамоми кишвар, дар ҳамаи Аврупо ҳам ин чиз рушд ёфта истодааст. боз агар ҳам Россия карантин шава, аз нигоҳи шумо мардуми Тоҷикистони мо чӣ кор мекунанд? Яъне 2.5 миллион қариб муҳоҷир дорем дар Россия. чӣ кор мекунанд? Хайна 5 миллионаш ҷои кораш созай ништияка, кадомиш такси мезанад, кадомиш частни кор мекунад, кадомиш хазяин дорад. Не ки 2 миллиони дига бозор дар аробакаш аст. Яъне бисёр мо дорем дар бозор аробакаш дорем бачаҳое ки ҳастанд, стройка да кор мекардаги одамо ҳастанд, заводо да кор мекардаги, фабрикаҳо да кор мекардаги инсоно ҳастанд. Ҳамаи мо частни кор намекунем. аксари мо дар ресторанҳо кор мекардаги инсоно ҳастанд. ино чӣ кор мекунанд ин мардум? аз куҷо меёванд мехаранд? ина Астанаиҷон додари акаш ё акаи калонима як чӣ гав занум. ба ҳурмати худо моҳи декабр саршавии январда касали коронавирус шудум. 4 рӯз дар реаниматсия хобудум, 22 рӯзи дига статсионарда. омадум 40,000 урусӣ ма гирифтам. ҳаваям ай аҳла авлод қарз кардум братан. ина ба ҳурмати худо ягон ҷои фирев надор. агар фирев ҳисоб кунӣ, фирев ҳисоб. Не, чӣ ба фирев ҳисоб мекунам? Хуб. Не, мисоли гап. Мардум чӣ пайғом дори бародари азиз? Яъне мардумда чӣ гуфтан? Чӣ гуфтаним ки чӣ кор кунам? Ака да иҷа я саволи вазбин доди сида мисоли гап. Ҳамаш дасти хучондай. Агар хоҳам ки ҳама 100% боша, бародарӣ шидан дар кора. Ба кадом маъно? Ай якдигар рӯ нагардоне. Якдигарро тақсим накуне. гапи дигароя гӯш накуне, миллатчигӣ накуне. ин ҳами қадар пайғом дорум да ака. бовар куда акам. Дигар ака астана я охирон суханам 10 сол шудам, даём 10 сол шуд. Забони русия ай забони модарим зиёд медонам бовар. метавонӣ ки ба русия ҳарф бизанӣ. ҳамин ин канал ҳам хел озоде аст ки метавонӣ ки падар модар пайғом битӣ ба зану фарзанд дар Тоҷикистон бигӯӣ ки денег не держитес. Не акам. ва ё ба забони урусӣ қатъиман гав намезанам. ман худам тоқа барои худам ва ё лавзи форсии падарии худмон қатъи чахчах мекунам. ба урусӣ ман фақат урусҳо қатъи мешинам, чахчах мекунам. баъде ки ака иззат ҳамона гирифтан бурдан қулф калид кардан ку. як чишон мегум да.
возьмите в трубочку, заверните ваш российский паспорт и засуньте, куда вам больно. Инами кадаргау мезанусана. Боларку, да. Багурмати худо. Куда вам приятно, не больно. Ну, нет, пусть ощутят. Ощутят эту боль. Инами кадаргау. Хадига чигаузану. همینجا میتونید که با تاجیکستان هم پیغام تا بگوی با بینندگان زیاد هستن از تاجیکستان هم چی کنند برادروی توجیک ای هر یک توچکه روسیه تا درونی تاجیکستان تا هر یک کنجا کشده السلام علیکم باشه برادرو همه شما باشه ما هستیم حرمت عزت هر یک تا توجیک میکنم با خدا نه любой сухан любой рафтор любой кирдор то накине ки ҳақ боше бар миллати мо агар сазовор боша ёрдам раса ман пушти шумоюм ба худо шаву рӯз ман пушти шумоюм ҳазор раҳмати калом ҳазор раҳмати калом лабай хуб метавонед ки бародаро шумо моро кадоме ки гап заден аз чӣ карда аз ютуб тамошо кунед лайк монед то ки студияро холӣ кунем ки студия дигар инсонҳо ҳам мехоҳанд бидроян инҷа дохил шаванд ана иҷа рости модар ҳастанд зани муҳоҷир аз Данғара будааст. Ана ассалому алайкум. Ассалому алайкум. Умедворам ки хубу сиҳат саломат бошед. Саломат бошед. Худованд шуморо ҳам дар паноҳи худаш нигоҳ бидорад. Дар ин касариҳое ки ҳозир мисол дар ҳамин байни Тоҷикистону Россия рафтаистай, бовар кун уже ҳамин хабарҳоро мешунавем. Мисол мо муҳоҷирем, хабарҳоро мешунавем ки дар Тоҷикистон ҳамин хел касал бисёр шудаистай, ҳар рӯз як кас фавтидаистай. Мисол ака ҳозир муҳоҷиро вақти ҳозир коронавирус сар шид, муҳоҷиро ака мумкин ки ба қадри иззат ҳамон бирасанд. барое ки ака дар вақташ ки иззат ҳамон дастгиришон кард, намон ки ягонташ гишна монанд, дар берун монанд, ҳамаша дастгирӣ кард. Ака ҳозир иззат ҳамон ки нестай, мумкин ки ҳозир ба қадри иззат ҳамон бирасанд. барои гишна мемонанд, дар берун мемонанд. мисол ҳар чӣ шиданаш мумкин аст. неки вақти агар модари азиз мебахшед, вақти ёд дошта бошед, мардум ҳамаш биромадан дар блогерҳову дар дигар инсонҳо муроҷиат карданд ки куҷодаен шумо ёрдам кунед, чӣ ба ёрдам намекунед. як блогер биромад гуфт ки блогерро язнои муҳоҷир нестай гуфт. яъне ки ҳам хеле обращение кард биромад блогерро ёрдам кунед мегӯян чи блогерро язнои муҳоҷиранд, язнато найгуфт ки аё ёрдам мепурсем. яъне ки ҳам хеле гап зад. тоҷик буд аммо дар ютубо ҳам ҳамин чиз биромад. тоҷикои мо дар вақти карантин як хелаш мисол дар квартира зиндагӣ мекарданд. вақте ки хозяйку мисол хозяино медиданд ки на корай, на мисол пул доранд, як хелаш мисол мебахшиданд. не ки дигар хозяино ҳастанд ки намебахшанд ва ёро ай квартира сир мекунанд, беруншон мекунанд. не ки тоҷикои мо ҳамин хел азоб кашидагӣ буданд ки бисёрташ дар тавои трубо, дар беруно, дар гуҷӯе набуд, дар ҳамаи ҷо рафтан хоб карданд. не ки бо ҳамаи ҳавора ки дастгирӣ кард, бо ҳамин иззатамон дастгирӣ кард. имрӯз ака мумкин ки ба қадри ҳамин иззатамон бирасанд. хуб дар ҳолате ки ҳозир иззат ҳамон нест, чӣ кор мекунанд ин мардум? чӣ фикр доред шумо? чӣ кор мекунанд? иззат ҳамона ба хубиёи иззат ҳамона пеши рӯ меоранд. чӣ кор мекунанд дига? ба худованд такя мекунанд. дигар ягон одами дастгирӣ мекардагӣ дар хиёли ман ранги иззат ҳамон нест. ҳар ка дили гурдаи хеле дастгирӣ кардан надорад. ҳеҷ вақт як кас дига ай хуш монда, як кас дигар намерава ай дар дурӯ кунад. ҳеҷ кас ба иззат ҳамон намебирояд. хуб пайғоми шумо рости модари азиз иҷа хеле одамо поёнда зиёд омадан гуфтанӣ дорам ба фикрам. пайғоми шумо ба тамоми тоҷикистониҳое ки дар Россия ҳастанд ё ки дар Тоҷикистон ҳастанд, мардуми мо агар ҳамин ҳолату ситуатсия карантин шава, яъне ки зиндагӣ
خیلی بگیم که گرسنگی هم زیاد میشه. پیغام شما چی است؟ چی باید کرد؟ چی فکر دارید؟ ما فکر دارم که مثال ما گفتنیم همه خلق تا که احتیاط کنن اولش. مثال امی کرونا ای چی سر میشه و وزی امی خیلی گپ برومد که هندوستان همی کسل برومد داخل شید. اکه نمیدونم همی به هر حال همی که گفتنیم که در گجویی که باشن نباشن همه وقت باید که احتیاط کردن در گوره. احتیاط نیمی حیات گفتگیم. تشکر زیاد بودر. تشکر. شما میتونین که ما را از یوتیوب پیگیری کنین تا اینجا آدم خیلی زیاد هستن. کمتر قبول کنیم برای زیاد قبول شود چی میشه. و خب اینجا ما میشنویم برادر دوران. برادر دوران سلام علیکم. سلام علیکم. سلام علیکم اکای حسنای. خیلی اجدا کردیم. اوزمان میوین خشلو. بله خشلو میای. نمی فرصت داره که پیغام برسونی با مردم تاجیکستان و با بینندگان کانال. خیلی دقیقه وقت تیمورم وجود چهره اوشو قدیگه میزنیم. اوز وقت اخیر سببوی ناو طرفو نمیتونیم. کاروچی من گفتنی برای امی معلوم دارم که ما مثال میگیریم. سال 2006 بود 7 بود برای امی سهمیه راهون. مقصد در آنجا جمع شدن از تمامی امی تاجیکان تمامی روی دنیا جمع شدن یا ولدمی خشون رسوندن. یک از خیس گفت که مقصد جناب اولی من میتونم امی تاجیکستان 70-80% از آن تعمیر کنم. انا ای مقصد امام علی خیس در جواب گفت که تمام خونه خودتون تعمیر که ما تاجیکستان درش میایم ده. و گفت که مقصد شما تماجنیا مسئلهش ببینید من امی با نرخ ارزان دسترس میکنم امی جهتی آورده. من همون دوره سال 2006-7 بود. همون دوره امی پرزیدنت من به حدم سرکارونی نویدی شده. مثلا خب برادر عزیز آدم میخواد که آدم کنه این مقصد خیز گفت که تو هم خونه خطا میکنه. من امیره گفتنیم مکه اصلا نیاف. من امیره گفتنیم برای همه امی تمامی مهاجرا که شما اکو روز میشوه کو جون تو بزور میشین میخیزین غلبه میکنین خیلی پرزیدنت نود میکنین نکنه که او هین بود دیر میشوه. ما باید محتاج به عزت امون نداشته باشیم. ما باید محتاج به یگون کس نداشته باشیم. ما هر یک قدم باید اکو با سواد باشیم. فهمیدی؟ بازی ما در همه چیو نگاه میکنم. مقصد بلیت فروشایی که همی بلوگرایی که بلیت میفروشن در ایرپورت و خیلی زنیمه سا میکنن همه میپرسه چی باید میپرسی اکا ساعت میپرسیش با ویدیوگاش چی میکنه سراز ایرپورت زن توش نو تشتین میکنه میتیاتا تو یگون بسوادی یا که چی مقصد ما بسوادیم برای همین قرار محتاج میشیم. فهمیدی اکا اصلا ما باید همین خدمت اینترنت بدونیم همه قانون در اینجا گفتگی مقصد خطا چخیل محافظت که ما همین باید بخونیم. نه که من با تمام آدما گفتنیم که نه این سال هم بیاید اگر خیر خدای نکرده مقصد کارانتین شود به هر سخت عذاب میکشیم. نه که شما خدا خواهد میگه خداوند با شما راه را امتا شوده کردگی که شما راه اختما وی برکنید. نه که شما فقط خدا میگه دمی خداوند در کار باشه مسلمان تمامی همین خلق خطای مسلمان میکنه دیگر میگه خیر بگرد مقصد ده. نه که خداوند با آدمیزاد وی بردادگی مقصد نه وی نمی در راه وی برکنه مقصد خطا حیات پیش ببر. اینا جنگ وروخ شید ما در همین جنگ میتونستیم که بخزیم غلبه کنیم همین امام علی نود کنیم. توکای ما مقصد دمی انا توکای ما مقصد مهاجرت نمیگردیم. با خودو گزارش دیگه ما که خیر هوزی کارانتین میشه چی میکنی یا که اجداد میکنی ایزاد امونه برای همین قرار این پیش با مردم چی گفتنی برادر؟ یعنی چیکار کنن اگر همین حالت کارانتین شوه مردم چی باید کرد؟ پیشگیری همین ایکو این پیشگیری مقصد عبرت کردن اکو. سلامت باشی برادر عزیز. خدا نگهدار. من همین گفتنی دارم تمام. تشکر برادر. شما میتونید که ما را از چیز پیگیری کنین از یوتیوب ما را میتونید پیگیری کنین برای که اینجا بهادر. سلام علیکم برادر بهادر.
و فکر می برادر نیستن. انا خوب که باشد. دورندش سلام علیکم. دورندش اکای اصلا سلام علیکم. ما زیراست یا کار داریم اکانتر بکار بودم گپ میزنم که کار داریم بدتر بود. اگر چی باشه بعد میبرم در سیوی از تمام کاری که درست شد کاملا تگیری و صحبت کردن بگی. مایل در نیست در بلندی مکه جون داور شیدگی نغلطی مو دمای بلندی پستی نمیزی با کتا همی جمع ماده بلندی برون بچه بلو بچه بلو سوزی تنجی هستن. سلامتی اکود خوبه. تشکر برادر باشنده سلامت باشین. خیلی آدمو زیاد هستن. کتوتر صحبت کنیم تو که دیگر انسان. خب مسئله کرانتین در گپ رفتسته برادر. خب بله اگر که نمی باز همه چیز رشد یافته است، یعنی که اوج گرفته رشد میگم اوج گرفته است. باز هم اگر روسیه همو کرانتین شوه، یعنی پیشتر چیزی که ما دیدیم هممون شاهدی بودیم چقدر بگیم واق جنجال گشنگی و در گرانیتسا موندن و مردو در گرانیتسا پوسیدن رفتن تاجیکستان قبول نکرد. تا ایزت همون یا بالو کرد 1 کیلو کاشته. خب این سال چیکار شود؟ ای جامعه دنیا کار داره که انا بایکوت کرده شود. یکمش بایکوت کرده شود. مبلغی که چند قیمت میتونی کار میکنی برای ذخیره خود برای خودت. وزی گفتی که وضعیت در همه جا و تاجیکستان خب با مردم همو اجان سرش با میخیزم گفتی چون رشد میکنن. یه دین خود امینه. بعد دوی مشکی وزی مسئله ایزا دوام خطی که آزادی راستی که بگو همه مردمی تاجیک ای خودم سر کرده به تمامی همه مردمی تاجیکستان صدقه همین نان و نمک همی ایزا دمان شوه. باور که باور که یه دین آدمی بود که همه مثال ماجرا دستگیری کرده. اینا امروز اگر ما بود اگر کرانتین شود که این مردم که سه راونا که یکم کس خوبی کنه که خوبی او را سه راونا یا نمیدونن. این مردم خوبی او را مو نمیدونه. مردک برید برای که اگر مثال ما اگر نون و نمک خورده مثال عزت امون باشیم ما باید گفته که وای آدم رو تا پنجره بردن اما باید وای براق باید میکشیم. او روز در برنامه سلمان یک کس برامد گفت که وای اوجه گفت حکمش برآوردگی هم 2 روز زدگی هم گفت 3 سال بعد گفت وای الله اکبر میشوه. برای وای من میگم مردم تاجیک ببین برادر اگر مردم 10 روز پیش پاسول استفاده نمیرفتن جمع میشیدن 10 روز مجبور میشدن که عزت همون سر بتن باید دروغ دیگه پیدا کنن که بگه ترچی ترشیدی نمو سرش دادیم. 10 روز اگر همونجا نمیجنبیدن میرفتن که بایکوت میکردن در پیش پاسولستوا 10 روز میشیشتن امون میوید دیگه میاد بردن بگیره دیگری شما ده باید میشتن 10 روز میشتن. اساسی نکردن این چیزو ما مردم اتفاق نیستیم. ما اتفاق نیستیم بین یادگاریمون باوری نداریم. برای نمی گفته که نه گفته که یادگاریمون با پا خیزونده میتونیم نه یادگاریمون پادشکا داریم. ایروی نمی اساس بینده همی سال اگر همون روزو برسه ما بودو کرانتین شوه که باور کن بسیاری خلق نمیدونم ممکن مرا. پیغام شما برادر پیغام شما برای مردم چیکنه؟ یعنی که میگن که در که پیش از وقوع میگن چی میگن؟ یعنی که باید چیکار کنی؟ پیغام ما همیه که اکای اصلا پیغام ما همیه که مردم حالم دیر نشده. ما باید نمیدونم ممکن که حالم که شود تاجیکستان رفته باید جمع شویم. آدمایی که دورن جمع کنند 1 کس 2 کس چند کس میتونن بلیت گیرن. نداشتگی که آدمایی که مخلصی رفتن دورن همه دمی رو تیارن جمع کنن مثال پادشکا کنن رویم در تاجیکستان طلب کنیم ایزا دمون بروریم. ما توکای ازو میکشیم هم ایزا دمون برواردن در کره همه حکومت دفع کردن در کره ایزا همون لیا طرف مونو لیجه مردم گشنه شوند چیکار میکنن؟ مردم گشنه شوند ما تاجیکستان بریم
ما تاجیکستان بریم نه تنها عزتمون ما تاجیکستان بریم و همش همه بروریم مردم. بله همش باید بروریم. چیز از بین بردنی هستیم ما زندان گفتن چیز از بین بردگی هستیم نه که نباید زندان باشه در تاجیکستان نامی زندان نباید باشه تمام این چیزا پول راست از بین میره و هر یک انسان جنایت میکنه کار میکنه دیگر پروگرام ها هست یعنی تربیوی یعنی اصلاحاتی اونجا معلم میشود درس دیپلم بگیره باید اینجا ببره آدم کار کنه در اونجا نه اینکه برن رنگ مالی وری بیزنس کنن وره بازی ترما بیزنس های. خب تشکر برادر عزیز دورندش ان شاءالله که ما کوشش کنیم دیگر انسان را دیگر برادر را اینجا قبول کنیم اینجا طرفدار امام علی بودم اینجا بود کیجو شیدم طرفدار امام علی کیجو شیدم. خب برحال انا کی بوشا اینجا امردین سلام علیکم. خب سلام علیکم با کل هموطنان برادران خواهران امیدوارم که خوب و صحت سلامت سربلند تشکر زیاد پریمای پیغامتون را رسانده میگیرین با کل مخلص و بینندگان و تاجیکستانی او با کل مردم تاجیک با کل مهاجرو خوب که دیدیم که او کرانتین پیشینه خیلی مهاجرو یکن عذاب کشیدن و بنابراین باید مردم از پیشتره باید مکفورشون یعنی معنی سرشون تازه تر شده باشه که پیشتر عذاب کشیدن و اون مبلغای توز روان میتونن 30,000 40,000 30,000 40,000 نه 10,000 خونه مبلغ روی کنی از خودکش نقشه چی برای یک عقیب فکر کردن مونن و این مسئله که خود گفتید من فکر میکنم که مسئله واکسیناسیون بسیار جدی رفته در تمام کارخانه ها این مردم امیدوارم که از اونجا مختم نشه مردم کار میکنن. خب برادر عزیز اگر همین حالت که در روسیه اگر شده مونا باید مردم چیکار کنن یعنی چی باید کرد برای اگر راه هست که هم خیلی حالت در اومد باید مردم چیکار کنن از نگاه شما؟ از نگاه ما فقط یک چیز ما هم زبانیم هم ملتیم باید ما هیچ وقت باید دیگر نداشته باشیم اگر باید برادر مشکل اومد یا نوجوش جون نداشته باشه باید ما همه امکانیت برای یکدیگر فراهم داریم و یکدیگر دستگیر کنیم کمک کنیم که تو آینده همین خیلی بود دیگران به یک دست کمک کنیم. تشکر برادر عزیز امردین انشالله که امیدوارم که شما را از یوتیوب پیگیری میکنید و پیغام دیگر هموطنان را هم خواهید شنوید که چی باید کرد. خب نه اینجا امردین خیردین شد سلام علیکم. سلام علیکم. علی سلام علیکم. برادر خوبین سوزین؟ تشکر. ولی همه خیلی رفتن گیرم و صاحب یکون چی نمیشم ولی کبان میکشم میرم و زیق نشیم کرانتین نمیشه و کرانتین هم شبه خدا خواه همون چیزی پسالا میکویم میویم چی نام داره پسالی تاجیکستان هم میکویم میویم در روسیه همجا در هوای میدان میکنیم گوش هم میخوریم. یعنی خلق چیکار کنم مادرها زنکا هیچی خلق در چیکار میکنم کبان منقطی پرسیونو کشو میگردن میروم هیچ میریم نمیده همین شانس مرافته سبوکا ما هم خبریم صاحبی هیچی نمیشیم یکم این خلق یا بینیهویت بغیرت بینیهویت نمیدونم دم و مردمی توجیک گجو رفته استیم چی را گوش کرده استیم را گجو برده استن میکشن ایگو فکر این نتشه خب چی پیغام داری با مردم؟ یعنی ما مردم گفتنیم که خونرین مدیر چیکار کنن؟ رشد چی رشد بگیرن؟ هیچی رشد بلد بگیرن خونه راست پیشوی میلادیون پیش پدر میلاد بریم بگیم داوی وظیفه را خالی پدر عزیز دیگه کس دیگه بگیرن مردم از سایدارگی برادر ببین یکی همو کرانتین سرشی در ایرپورت جو نبود مردم هم میخواست تاجیکستان برود برگردن
аввалин карантинда. яъне ҳозир чӣ пешраҳиёро мегирад ки то ҳамчун ҳодиса нашавад тоҷикистон баргаштанӣ намешавад? агар ҳам карантина шавад 100,000 одам баравад пеши границаи Казоқистон набеса ҳеҷ на Россия сарш мета мега бурем брем. агар нами 2 миллион муҳоҷир баравад дар ҳамҷа беса Казоқистон қабул намекунад, через границаш намегзарад. Не ака уҷара сар мезанад калидор мекунанд ҳамара Тоҷикистон бисел мекунанд. Наметавонад бародар сар наметавонад тоҷикистон. яъне ки ҳозир ҳамин фурсат ҳаст ки мардум баргардад. ҳозир ҳамин чиз ҳаст ки мардум бирава бояд. не ки бигем чӣ ба ҳозир намеравам. вақти карантин шид тишна мондан баъд хонаи оташон даёдшон мезанад сумкара мегира мерава аэропорт ки билет нест, самолёт нест, раҳо махшам. беғайратарин миллат буда беғайрат вообще ғайрати тоҷикӣ надорем. бисёрш қар накунед ҳақорат накунед мара бачаҳко ҳамчун марда гап занум ҳамамон гуфти ҳамун акаи муҳаммад иқбол ки ҳамун калонмон сар кардаги мирғем то ҳамун майдамон то дири горамон ҳар рӯз я мирғ таваллуд мекунем я мирғ кардагиан мора ин мирӯз пагаи натсияра мекишанд мемона мефурӯшанд мона ягон хитойда ягон қаша узбек тоҷик қаша афғонистон қирғизда ҳамон миллат нами миллата мекишанд ҳамон чи дар афғонистон боша миллати тоҷика азоб додестанд чи дар тоҷикистон. гапум хатоа яка ман я муҳоҷир ман такси кор мекунам дар Россия валлоҳи қасам дилам месӯзад ман ай сӯхтани виҷдон ман ҳамин гапҳоро мегӯям. хатак ман муҳтоҷи ягон чи нестам 100% кор кардестам ҳамун қадорум бо рӯзи ҳамун карантина шава зиндагима худам пеш барам яки моҳи фикри камбағалоро мекунем бо фикри бо бечороро мекунем ранги паша мурдестан ай касал намедонам дилам намедонам. худо касе ки агар ин миллат касе ки барои ин миллат парвардигор аками зури мо фақат ба дуо мераса оз мо мардуми ғайрати тоҷик фақат рӯ ба дуо мондагем. агар парвардигор агар ҳамин пешво эмомалӣ агар миллата ба сини хубӣ бара худованд бо сарбаландиш кунад яким ки агар ба ғариб ба киштор бара худо ҷувонимарги дунё ахиратиш кунад. ман ҳамин ха гуфтаниюм агар ҷаноби олиё эмомалӣ так барои ман мешканисти агар ҳаминра агар бидонӣ бифаҳмӣ миллата агар раи хуб ба бурдаста бошӣ худованд сарбаландит кунад бозам 30 сол дига президент ша ма даволим яким агар ба киштору ба азоб ранҷи ғам барӣ худованд хору залили и дунё ва ахиратит кунад. парвардигор омин бигем бародаро ки худо агар қабул кунад қабулш кунад. мо ғарибем иншоалло доимо қабул мешавад. амин. саломат бошӣ бародари азиз. зинда бошед. худо нигаҳбону бародар метавонӣ ки аз ютуб моро бародарои иншоалло бародарои ғариб хонарен хезе беш фикр мекунем бихез. саломат бошӣ бародари азизам. хуб хайрандеш салом алейкум. алейкум салом. салом алейкум ба ҳама бародарон. то фурсате дорӣ ки тамоми хиста бирасонӣ ба тоҷикистону ба тамоми канҷи дунё. ба тоҷикистон давна дидам домоди раҳмонов бо сафари тоҷикистон дар туркия буда иҷо буд. чиа фақат домоди раҳмонов хештавори раҳмонов як одами бегона не фақат хештавори раҳмонов чи халқи бегона наметавонист ки сафир шава ё ки ягон вазифаи дигар бигира барои халқ хизмат кунад. ой ма ин раҳмон гирдова нашад ури ки еста иншоалло гирехта наметавона ин халқ як рӯз мешавад. бар хайрандеш бубин мавзӯи мо имрӯзӣ аст ки агар боз як бор дига дар Россия карантин шава мардум чӣ кор мекунад яъне халқ яъне як карантин шид иззат ҳамон ёрдам кард наворура тамошо кардаги бошенада ва имрӯз агар ҳамин ҳолат шава мисол гирем кӣ ёрдам мекунад ба ин мардум? имрӯз агар карантин шава агар ягон бо шермарди дига боша ранги иззат ҳамон ёрдам кунад мекунад накунад халқ баъд ба қадри иззат ҳамон баъди карантин буд шава ки урам бо диздан баранд тоҷикистон ки чи ба тоҷикора ёрдам кардӣ баъд чӣ мешавад? агар карантин бо буд шавашон ба дизда баранд баъд халқи тоҷик баъд
نمیدونم خیلی دیگه چی بگم به خاطری که یعنی مو به ناموس شدگیم نمیدونم خیلی دمالی رامون دیگه چی کار کنه که باید ما زیدش گپ زنیم با نام خدا خب کردن گو هم ای بای فعلی مردکی نیست مرد باید بخیزه حق خودش دفاع کنه مای رامون این عزت تمام یوردام کرد پرای نگرو برد اگه یک از دیگه یوردام کنه اوشان میگیرم میبرم با خلق ما با اموچ ایت شری نریتی خیلی تو خیلی نورا میدیزن میبرم به چرا رنگ عزت تمام خلق میگن دیگه میترسم برای گپ زنم برای که باوری ندارن ای خلق دیگه دا باوری ندارمادگی باید ما بخیزیم گپ زنیم اما نخیلی روان محکم نکنیم بریم روشود گپ زنیم هیچی نه پروست میخیزی یک اختا دفاع میکنی مثلا رنگ مرد صحبت میکنی مثلا امی این وظیفه تا قرض ده هر سری هر یا مرد توجیکی قرض باید ما وظیفه خونه اجرا کنیم این خیلیش میخیزه با ما خوشا میگه که خداوند خودش میته خداوند میته پراویل خداوند هیچ کار بریس نمیمونه نه که وقتی که خوردی خوب کردی خداوند یک جمعه تو که وقتی خوردی خوب کردی خداوند آمودن بکورن بزوره خیسته کار کردن خیسته گپ زدن در کار خیلی ایمای رامون سر قدرت نیست کردن در کار تاجیکستان رفته آباد کردن در کار در غریبی گشتن در کار نیست در رنگ مور جوانای 18 ساله 19 ساله 20 ساله در خنکی‌ها و در گرمی‌ها و در شهر بیگانه گشتن در کار نیست هیچ خود باید سین سال مدت در تاجیکستان مثلا گلاسو زاگی دست رفت اومدن در کار نه اینکه در اینجا مثلا موزا پوزا پوشیده کار کردن در کار عبود کردن در کار تاجیکستان نه که این اموالی رامون با این دومادویش که هر روز سفیر وزیرشون مونده است باید ما خب میکنیم اینجا پیش نمیریم فقط ما طرف با همین قدم زده سنی غلامی میریم همین با خپیمون سنی غلامی قدم میزنیم یگان جایگه رفتن نمیتونیم خیسته گپ زدن کل پروست و نترسین خلق نترسین از مردن ما بیا روز نه روز میمیریم میره خیسته گپ زدن در کار یک از ببیند بگه که همون شیرینر مرد بچه بود خیز برای پدر ما هیچ نه برای پدر مادر خودش برای اکا دادر خودش خیز گپ زد برای خلق نه برای ما گپ نزد ما برای خودم گپ میزنم تو بخیر برای خودت گپ زد برای نمو اهل اولاد گپ زد بازی باید بیان پدر مادر ترا بکشن خوار پای ترا برن فویشه خونه یا کاری دیگه کنم بعد چما میخیزین گپ میزنی نه چقدر ناموس شما به دور میشوه ناموس پیش او پدر مادر ترا عذاب دادن کشتن او خوار پای ما همه زن و خوارای تاجیکستان ما برای ما اپا و خواره ملتچگی در خونیمون نیست برای که فعل نیستیم با رنگ وزیر حیرندش این مردم ما رنگ همو یک افندی هست یا انگدود است در روی افندی در روی راه میسته و یک آدم میگذره در روی افندی توف میکنه بعد افندی میخیزه میگه تو سریوز نه توف کردی یا که شوخی کردی خواه میگردم میگه من سریوز نه توف کردم میگه که خیریت سریوز نه توف کردی اگر شوخی میکنه من شوخی را نمیبرداشت این مردم و هر کاری کنن وزیر فتواشون خود چون میوام یعنی که بهونه شونه این خیل کنی میگه این طرف است این طرف کنی این طرف است طرف دیگر بگوی طرف سهیما میگن همین خیل آخران سخنت برای مردم یعنی که چی باید کرد چی کار کنن این مردم ای حاضر باید چی کار کنن که تو هم کرانتین ده بازم اینترنت پری گیریه و نولا نشوه خیزن تاجیکستان خیزن اگر این قدر که می ترسن زید امایی رامون گپ زدن این قدر که خیلی بزدیل زنکفش دا باشن خیزن اقلا تاجیکستان بروان در درون تاجیکستان بروان همه خلق همون بخیزه برو تاجیکستان که مثال لازی رفته میتونن تاجیکستان خیلی ما نمیتونیم رفته که میتونن بخیزن بروان بدورن تاجیکستان در کرانتین میشوه بخیزن طلب کنن نانی خچونه نمی نولای دانی خشم خیلی طلب کنن که ما دبتین ما بخریم ما در جای کار ما کار کنیم نه اینکه بعد دو جبران بشینن بعد ایمای رامون جا زده شکمش سرش دم گرفته سوشه خلقش نه بعد غذا و جناب یالی پیشوای میرد تو شهری نری تو بزرگی تو خیلی تو یک بخیر گپ زد بخیر بره تاجیکستان حق اختصاصیب شه اقلا ای حق هیچ کدیفون نکه ای حق خود اقلا هر یک شهروند ای حق خودش اقلا صاحب شوه کو ما خیلی خلق پس نبودیم با فکرم ما خیلیشم دوره پیش مثلا خوندیم تاریخ یگانجا میفهمیم این که ما نبودیم اخی این دوزی ما وقتی مایی رام ما که های بلند پروست در پستی پیشبایی میخریم
گفتی همون او نمو رپیرو میگن که ما اکوی پیشوای ملت گویش کمت سر میشه پیشوای ملت گویش کمت سر میشه جناب عالی گویی در خونت کیلو گوش میبیا این همه چی کارتشکا پیاز میبیا جناب عالی گو تمام اکلا کم از قطی خونت میبیرن میریزن اخی چون تو این قنابای چی میکنی او جنابای او پیشوای ملت های برادر وکیله یک در پیشوای ملت های او جنابای توبه کردم که دمامش مرم که پیشوا یا تا پیشوا داریم دیگه پیشوا نداریم بله برادر اسمایر که این دا کرانتین شوه یگان مرد در کوکوراکش زده نمیخیزه یاردان نمیکنه یگان کسی من باوری دارم که یاردان نمیکنه برای که یک کس یاردان کرد من ترسید نترسیده میکنم لیکن همون بیچاره هم میترسن که یاردان کنیم کجا رویم به قپان میدوزدن میبرن دیگه کنج ترما میکنن برای هم میگم که کانال در زیادتر اوبنا شوه زیادتر لایک مونه زیادتر پرسموتر شوه یوتیوب یگان سم دودن مونه سرش فرگشته و در مردمایی که در گرانیت و در دیگه جا میمونه با هم را بگیریم بتیم که تو که کارچکا پیاز بگیرم بخرن مردم حتی در ویزا پیش گپ ده این همه خلق ما همه را میگه که تو سوم کار بکنی یوتیوب تا یوتیوب سوم کار میکنی تو مثلا تو یوتیوب چند سوم میگیری تو زندگی خیلی آخه حق شایی که است مهنت که است گابز است این همو کورپور شما پارتم یا برای شما را همه یک پند نصیحت یک قانون جمع فهمونه او حق شای آش شوا آش اگر 100 دلار هم بگیره آش شوا یک بلاگری بیمانی میخیزه یا بلاگ بیمانی میخیزه چی نشون میده سوم یا اون کسی اون گام نمیگه برادر خیر اندیش خو نمی روزا از پول یوتیوب اگر نمی یا بطورکا او گرفته خورده باشون که حرامم گرده یا تینشه گرفته خیرندش این برادران میگن که یوتیوب سوم کار میکنن من آمدیم کاری مردم کرده ایستیم سوم کار کرده ایستیم این مرده کم کار کرده ایسته اخی بچه یوتیوب کار نکنه ایدستی من شکتورکا نمیبیا خواب شپی نمیبیا دیگه یگان کار نبیا من چیکار کنم مجبور در همه یوتیوب یگان گوگل کشم یگان چی کشم تیک توک کشم سوم کار کنم اخی دیگه چیکار کنم من همینجا آمدم راست دیگه بگم منم 18 سال 20 سال شده در همینجا در مسافریم حالی رفته نیستم حالی نرفتم این همین بلاگرها را همش در مهاجرو رفته گه پولو همون یوتیوب های دیگه نه من برای همه آدمای گفته ایستم که میگن که حسین اشرف لایک جقن سوم کار میکنه حسین اشرف 100 سوم کار میکنه یا اسلامای کار میکنه یا سلمان کار میکنه یا محیدین کبیری کار میکنه یا راهبر گروه 24 کار میکنه نه خیلی مردکو اینا هم کجا کار کنن اینا هم چیکار کنن خواستن طرف خلق گیرن خلق پول طلب کنن خلق هم روش نگرونن میگه که شما ایما پول پرسیدین روش نگرن من چخیلی که ایزد همون هم یاردان کرد خواهیم بیچاره ایکستش کرد مهاجرا من شد شدن پکیدک این خیر جان تای 100 سومتی 10 سومتی خیر جان تای میتی جمع کردن رفت کرد من مثال بیزنسمن بودم من دادم 4 قابچه کارتشکا تو سبزی فروش بودی دادیش 4 قاب سبزی او پیاز فروش بود 4 قاب پیاز داد همین گرفت کیلو کرد خونی به خونی مردم برد تقسیم کرد من گرفتن محکم کردن ای دو من اوجه کرانتین دستگنیونی کرانتین ابیوی کرگی بود مرگورد مسکوا من اوجه میسج نشد دستگنیونی بود اوجه میسج شد من اوجه کرانتین اوجه در область هم سخت رفت شده اوجه در область مگزین میدونه به مسکا باشه میگه до свидания به مسکا باشه до свидания میگه خب من نمیدونم که حالی بیچاره تاجیک چی میشه یا نیموش رجیستراسیون نداره یا نیموش آمادگی سوم نداره که خانهش رو یا خیلیش روش نمیشه که خانهش رو که برای که قرض کرد آمد نه قرضش خلاص کرد حاضی خیزه رو بعد که آستانه بگم 100 سوم روی کنم که من ایرسی آمدم گفته کتایی کنم یا خیرندش یا 100 سوم روی کنم که من ایرسی آمدم کتایی کنم میگه در اونجا چی کدام آبرو قطی میره کدام آبرو قطی من مثال نه آمادگی قرض کرد قرض شد داد من کرانتین سر شد کارا همه بسته شد کارهای دولتی
حاضر شده کاری دولتی که در دولت کار میکنه پس زکام کار میکنه گرجدانی نه دگاور داره چی داره کار میکنه نه که هوایادم بلنش نمیتیم کسل شوه من آنتی ویروس کده ایسان بسپلاتنا کده من اون روز یه بچه که ازبک بچه رفته همون چیکاره واکسینه گذارونده خودش ده من امروز 7 روز میشه که خوای تمپراتور کده ایسان خوای یگان کس نگاه نمیکنه من رفتم دیدم همون انسان گفت زدم که ای برادر تو به این تمپراتورات نگاه نکن که خار میشی ذلیل میشی برای که تو تنها و هم خیلی خیلی گفته هم ملتچی ایده من ای فلان جاهم من ای بهمدان جاهم این خیلی دیگه oblastoی رایون خودش ریسپوبلیک خودش پریزنوات نمیکنه ما خیلی نیم بچه های دستاش بالا هم اگه جنای امام علی باری من هم خیلی نیم من گفتم اروی همینه برای هم قطع اگر ما و شما اتفاق شویم نه کرونا ما میگیره نه تیری امام علی میگیره نه ترمه های امام علی در شما میشه برای ما اگر ما اتفاق شویم اگر ما یه جایی شویم انکی که من اینجا برای تو ها کنیم ما اینجا برای ما لولاو کنم یا تی دیگهش برای چی دیگه کنم ما یتیتا میقپن میشکنم برای همین ما یه جایش دارم در کره این گپ ما میتونم با چهره آشکار هم برم لیکن که خیلی حاضر اون وضعیتی که نیست که من با چهره آشکار برم حاضر وضعیت ندارم میبرم در پروگرام های آینده میبرم با چهره آشکار گاو میزنم منم بسیار چیزای میدونم من در حاضر تاجیکستان تلفن کردم که سعودت ممکن زدیانشه ممکن شگرد کدای مایهاش دم کدای گاسپیتال گفتن میگن که 3,500 سامان بیار ما توی اپراسیون میکنیم من همین گپا فهمیدم که 3,500 سامان پرسیدن که ای بچه تو در خدمت وطن رفتی باید تو در وطن خدمت کردی باید وطن تو به پول چه میکنه این کجا در گفته گیان او بیچاره در اونجا کرونا شده سعودت ایسونده آتو اوچش سوم لغت کن که بچه تا گیر بر باید مردش نگره رنگی من سوم نداشته باشه رنگی من در مسافری باشه آتو اوچه پدر و مادری باید کی در اون میکنه واسه من اکی گیره تشکرم اکی تو که پویان در دیگر انسان برای دامان خدا باشین برادران همه قد گفتنی آخر سخنی من همه قد که کجایی که هم نباشین اتفاق شوین یک موش شوین مشتی ما یک شاده نمیتونه اگر ما یک پنجه شوین پنجی ما میشکنه یک موش شوین اگر ما یکان کسی یکان کار کردن میدونه دامان خدا باشین باقی در همین کرانتینا هم هاتونده سلامتی یا دیگر فهمی سلامتی دیگر درگاه الله هم که طلب دارم دیگه یکان چی عدستم نمیبیم خیلی دست نموده اگه یکان شاد باشه یکان شاد خیریوی باشه شاد نیست پول چند قایدی رو میبرارم جوی میکنم گپش نیسته برادر یکان شاد کشن برای هم خیلی مهاجرات یاردم کدن کسلی بیماری مرده زنده یاردم کمبغل یاردم کدن مرحمت شاد کشن کی میتونه 100 سوم 10 سوم 1 سوم 2 میلیون یک روبلی پرتیم 2 میلیون روبل میشه یک روبلی 2 میلیون ما مهاجریم یک روبلی پرتیم 2 میلیون میشه یک مثال یک خونی کمبغل آورد میشه دامانی خدا باشین باقی خدا نگهبانت انشالله که خیرنده شوخیر سخن گفتن داشته باشی برای مردم آخر سخن ما فقط همین خستن خلق اجداد داریم که بخیزن یا جایشیم گفتی همین اکای همشیم بخیزیم بریم تاجیکستان و بود کنیم تاجیکستان دستی حکومت نه و دستی خلق دستی شهروند بتیم شهروند رو عوض کنه و پرزیدنت جناب نمیشه و الان نگهبانی همت خداوند به اقبال مونه کنه همین رای برامندگی مونه خدا غالب شیم خدا نگهبانت تشکر زیاد انا برادر انتظاری نمیدونم هموطن سلام علیکم علیکم سلام علیکم برادر استانه برادر عزیز امیدوارم خوب و صحت سلامت باشین و میتونین که تمام پیغام خودتون از فرصت استفاده برده با مردم تاجیکستان و با کانال خودی خلق برسونید
با سلام علیکم و تمام مخلصان تمام مخالفان. یک چیز گفتنیم برادر از تنایف که مثال همین مخالفا ایراد میکنیم که مقصد یک گینه فیروزه حافظ و یک پادپیس چیک دوره یک قدم قربان یک حافظ یک رقاصه یک پادپیس چی میمونن یورا همو آدمایی که چوپسایی که مثال چی میکنن همو پادپیس چیکاش میمونن. ما آخرمون گله میکنیم که همه سخنهای حق هم میگن، همه برادرها دستگیری نقض نمیکنند. مثال که پادپیس چیکای ما زیاد شود به همین خاطر او وظیفه شونه که ایوا حمایت کنن مثلا دولت چی ایامو رقاصه و حافظه و چیو نه که ما وظیفه ما همیه که ما باید برادرای کم مهنت میکنن که مثلا یوتیوب پول کار میکنه. آخه یوتیوب یه بودجه دولت نیست که آخه بودجه دولت نیست که او بودجه دولت میخوان میگیرن میخرن یک کس نمیپرسه در یوتیوب میشینه. آخه یوتیوب مال یگان کس نیست، نه مال ملت نه مال کس که مثال مینوسی بودجه شوه که ما بگیم که آقای برادرها ای بودجه دولت قدر کردستن مثال بایا یک چی کنیم پریتنز کنیم. با همین خاطر برادر با هم همین مخلصای همین چی گفتنیم که التماس برادر دستگیری کنید یگان جای چیش نیست. آخه همین لایک هم موندن یا که یک کمیته را نوشتن التماس همین یک دستگیری کنیم برادران مهنت کردن همه این جای التماس نداره. راستی بگم هر انسان هر کاری میکنه برای آینده نسل خودش میکنه. اگر که چی در آینده خودش هم زندگی کردن نتونه برای نسلش میکنه، یعنی اون کاری که میکنه. ولی گفتی همون انسانایی که پیشتر بودن انقلاب کردگی هستن در کتابشون نوشتگی هستن انقلاب میشود، نه که در همون خط انقلاب در همون جایهایی که او انسانای پشیمون میخرن یا روز که در اونجا شرکت کردگی نیستن، در اونجا نبودن، در اونجا سهم خود نگذاشتن. یعنی ببین سالای جنگ نقل میکردن با بوی ما 41 45 با بوی ما جنگ در دستش خیلی گرانات یا چیز زدگی مایده خیلی رنگ بوکسیور وری خیلی توپکاری دخترگی بود نداشت چیز پیلگام و پریدگی. وقتی میشیشتن در یگان میدان وقتی ای جنگ گپ میرفت که از فلان منطقه ها در اومدن و فلان کرو را کردن آدمایی که ای جنگ ریختگی آدما در او کنج دوره که سرکاشون خم میشیشتن گوش میکردن که مردکا بر اومدن چه خیلی جنگیدگی هست او در روزا که زدنی خود زده میشیشتن. برای هم برادر عزیز روز میشوه که هم در این دنیا هم بگیم فخری خودش هست و در دنیا برادر از تنایف او بابا و پدرای خونمون یک ننگ ناموس یک چی وطن دوستی یک چی داشتن که همویش که با گرخت دادن ناموس میکردن خوازی بدگیاش که با همو جای پیش خونمون میگذارد در معرکه بری بلا میشن ناموس ننگ نداره بعضی شوزی فهمیدی. او آدمو یک ننگ ناموس یک وطن دوستی و یک ملت دوستی بده و خلق پیش خوازی خیلی دیگه میگم که گپ زنی روز میشوه که انقلاب میشوه خواهان نخواهان انقلاب میشوه. ما انقلاب در یگان چی نداره می تاریخ گواه همه تاریخ خوندگی این با انقلاب شدن گفت دیگه با همش باوری دوره همون حکومت دوران باوری دوره نه که تاریخ همین خودش گواه میته که انقلاب در همه دور زمان میشه ان شاء الله با هم خدا ایما هم میشه نه که تو وقتی که مثلا بود در قدرتن همیشه مثلا با دندانشون قبیدگی هم فهمیدی. و همین خاطر این ایما واسطگی داره که ما هم باید که چقدر او وظیفه حمایت او وظیفه حرکت حمایت که ما باید هر چه حرکت زیادتر نسبت بکنیم. بله خب اگر که مثلا برادر عزیز ببین حاضر همین کرانتین شود در روسیه یعنی که اوجه خسته ایستاده مردم چیکار میکنن برادر؟ چی فکر داری همین خلقی ما همین تاجیکستانی ما باید چیکار کنن؟ یا نه تنها در همین چی در تاجیکستان هم مردم اذیت میکشه. گفتی که پایین وقتی کرانتین شد گفت که پا ایجا هم پول روی نمیکنی اوجا در مردم گفت که پا کمبودی میشوه. مشکلی بسر خلق میاد. همه یک دست یک گپ شیدن در کو یک دیگر دستگیری کردن در کو خیلی این روزو میگذره. گفتی که پا چیزی که مثال برای خودمون میکنه میخریم گفت که پا این چی می نداره نه که یک سومی که یک کسی یاردن میکنیم چی میکنیم این صدقه اخیرات من میشه. با همین خاطر برادر یک دیگر دستگیری کنیم حمایت کنیم که مثال خیلی میگم که یک یاردن یک کمک میشه نه که صدقه اخیرات خودمون میشه. با همین خاطر دستگیر کردن یک دیگر.
تشکر زیاد برادر عزیز. انشالله امیدوارم که شما ما را از یوتیوب پیگیری میکنین و کدامی که پادپیسات نکرده در کانال خودمی خلق البته که پادپیسات کنین، کدامی که بگیم که پادپیسات کردگی از پادیلیت کنین، کوشش کنین. انا امینم اگر یک چیزی شما یا کویده میده برحال. انا برادر عبدالله سلام علیکم. سلام علیکم. امیدوارم سوز خوبتین که تشکر زیاد. خب فکر نظر شما اگر که карантин شوه بازم همو سال پیشتره که صدها نوارها برآمد و ما در یاردم کنین کارتیرا پولی نداریم و گشنه ایم تشنه ایم التماس و اکای عزت بلوگرها گفته بعد یا بلوگر برآمد گفت که بلوگرها یزنتون نیست. گفت یاد داره نمی نواره میدونم اکا اگر همی خیلی خواب شیشتن گیریم اب پشت اکران استیم گویم که این خلق خیزه بامو مویم میخیزیم خلق خیزه بامو می اینو کای میخیزم بامو خیزیم همه آدمو هر یک از باید در خودش سوال تیه که خودش همی تایاره همی خودش گاو زدن تایاره برویا گاو زنه بعد دیگه این سوال تیه که همی خلق هر یک مو خلق میشیم همی خیلی هست. اگر همی خیلی رفتن گیره карантин شوه اکو یکم کسی اردام میکنه نمیدونم این بدتر میشود. برای هوای ما یک کاری کنیم که همی карантин نشده هممون چشممون کلون کشیم پسی کارو بر شویم خیزیم و کلغاو سیا طرفه کنیم دیگه این ظلم و عذاب و جزا یک کس نبینه. ایخی خواب شیشتن گیریم پیشترش بدتر میشه دیگه ایزادمون ورم نمی برو دیگه اوجه مردم میترسم میاد کسی می برو رنگ ایزادمون و یا میدونه که می دوزیده میشه برای هوای یکم کسی کار دیگه نمیکنه دیگه هم مشینیکو با برآمده ممکن فریو کنن کم آدمو یکی ما یاردم میکنیم پول جمع میکنن نیست میشن دیگه هم خیلی میشن. بله تشکر برادر عزیز برای فکر شما. مردم بیدار شوی اکو توکای خیلی گاب میکنیم خیزی گاو زنی بروی یک چیزی که دادیل دوره فقط فکر نکنه گاو زنی همون چیزی دادیل تون بودگی. بله اینجا راستی بگیم که نمیدونم من آقای اشرف هم در خط علاقه هستن. انشالله امیدوار هستم که اینا هم کمی بعد به فکرم داخل میشون و همراه شما صحبت میکنن. اگر روز مخلصای آقای اشرف بهترین کار میشه شما میتونین که داخل شوین باز آقای اشرف خطی صحبت میکنه. آقای اشرف باز جاست که میگیره به صورت را قبول نمیکنه یکی برام قبول هم خیلی کنه شوت مودم نامسمون کم میبرویم بو کم خودمون پناه هم میکنیم خیلی شوتیم یکی نامسو سختتر شود بسیارتر برویم. تشکر برادر عزیز انا عبدالله. انشالله امیدوارم که از یوتیوب پیگیری میکنین و لایک پدیلیت و ابونه شدن مهم از یادتون نبرورین. اگر که خوبین انشالله ای کردم به فکرم خودم پیش قدمم برای ای کارهای کارم. تو نگهبانت برادر عزیز. مالی سلام باشی. دیگر انسان را صحبت تیم انا 1 2 3 4. سلام علیکم. سلام علیکم اکاستانایو سوزین. سلام تشکر زیاد. میتونه که پیغام خطونه از اینجا با مردم و با تاجیکستان و با مخلصای کانال بگیم خودمی خلق یعنی خدمت خلق در این کانال از مخلصاش در برسونیم. اگه با آقای اشرف شرف صحبت کردن که در کانال شما او باید به چهره ما را قبول کنه شرطی او در کانال خچای انا گفتنی بدم که برای همین لایک موندن من خودم حتما میگم این همی جا هست اینا از ما با اینا بیرون در پایان دمیمونموش اومدن با ایجا گفتن که داخل میشه حتما میدرم من بابا سلام علیک میکنم یکم مرگم نزدم مقصد برای لایک موندن همین آدمو میگن لایک میمونه شما پول کار میکنه بگذار شما پول کار کنی ای کسای من اسکو یا لایک میمونه مخ کار کنی شما هموطن منی فرقش چی پول کار میکنی چیکار میکنی پروستا اینا اکه ای بدبینیشونو میگن یگون خینی ندارم من نمی وقتی افتم میدرم لایک هممونو پیش برنامه تو مثال در بین بوم میدرم تماشا میکنم مقصد خیلی در کار بندم یگون چی نداره که محمدی لوبوی همین مخالفت لایک ابیزات نمیمونو
برای که این پیشروی است. امروزه موضوع دا گپ میزنیم. در تمام دنیا یعنی که ویروس این چیزی است که اوج یافته است. باز بگیم دوباره چیزی خیلی خیزانده است. یعنی در تاجیکستان هم میبینیم خیلی انسان‌های منصبدارا هم از بین رفت، ویروس بردشون. این در این حالت از روسیه کارانتین اوج اعلان کرده است. فردا اگر کارانتین شود سخت شود و مثل هم پیشتر آورد 2 ماه 3 ماه راه و بند همه جا بند، یعنی مردم چیکار کنن یا که نمیدونم چی گفتن، چی توصیه دارین چیکار کنن این مردم؟ توصیه همین باید با قدر عزت امام برسن، یگان کس یاردمشون نکنه، فقط سفارت همین دولتدارا را بگن یاردم میکنه. برای که هم بیچاره عزت امام حرکت کرد نرفت، یک کس پس نخیست گیشنه مونن با قدر مردک برسن. این میای هر کس فکر شخصی چه دوره خی دل میسته به هموطنانه که باید ای وطن ای مقصد ای دولت طلب کنن که شرایطشون مهیا کنن یا به وطن بگردونن جای کارشون ده می رسیه بتیان ای دستی و همه چیز میویا. مثال همونا میتونن یک ایشاو دی ایشاو آدمای سفارت در پشتی ماشینشون کارچوکا پیاز گرفته رفته در خونه مردم تقسیم کنه. سلام علیکم آقای اشرف. نه و علیکم السلام. اکر حسین سلام علیکم. و علیکم السلام. سلامت باشی شرینار. انا مقصد که حاضر دیده هستیم کم کم حرکت دارن. اینا او بچه را برای سودش رفتن کلاقتی مقصد زد و خورد کرد که با ناتسیستوش کم کم حرکت دارن جای عزت امونا بگیرن. ممکن خچونا نشون بتن کم ترک یاردم کنن نباشن نه اینو مخته با پولگیری با دزدی با خوردن اگه کم مکک خچونا نشون میتن. نه که امروز نه شنیدم که مامای ازبک بی ایدینو گذاشت. انا خیر خدا رحمتش کنه. هم آدمی با فکرم تنج داشتن در بین اولاد رحمتش کنه کمپیر بوده. انا بعد دیگراش باید که ظلم کم کنن. همین قگر چی بگم دیگه. خوبه تنجه. رحمت یاد زاکای حسین کو. بچه را قبول کنم. نه دا اگه بچه را بخدم من اینا میدونم بچه را نخی مثال نمیدونم بعد درش چی میشه یکون ترسش نیست. نه در برنامه‌های دیگر در برنامه‌های غیر رسمی اگر خودم برآمد کنم به چهره قبول میکنم، اما در برنامه حق و باطل یگانه اسلوب یا شرط و شروطش همین است که با چهره بیاید. این برنامه‌هایی که بچه‌ها میگذرونن دیگه برنامه‌ها عیناً همین برنامه را واسه همین برنامه را گذرونده هستند. انا همین برنامه اکای داستان اکای سناف دا بهد آسان میدرم در دیگراش نمیتونم هم خاطرات میکنم. نمی کی دا اکای محمد اقبال دا وابشه نمیشه هم میگم بدرم یگان سخنوی گفته چی بسیار مهمی است فراموش میکنم تا بگم او تنشن نکی نمیشه درم دا واسه پیشتر یک برادر ما امروز راستی تلفن برنامه را همراهم گرفته بودم کار رفته بودم در اونجا خلاص یک برادر زنگ زد اما صحبت با مولوی مصر یک مولوی منصور گفتنی آدم باز یک لحظه بله مولوی منصور سلام علیکم. و علیکم السلام. اتیا که حسین اشرف گپ میزنم اکا. بله اکا جان یک دانه امیر راستی زنگ زدم شهر سمره. خب 5 سال میشه اکا جان در غریبیم 4 سال زندگی کردم. اینجا سال اخیرون سال 5 میره و یکم مرد از شوهرم جدا شدم. 3 تا گلکی میده دارم اکا جان میداکی 4 ماه 2 ماه بدم حامله دار ازشون جدا شدم. اینجا من پرتاب موراب تاجیکستان قزاقستان اونجا میگن زنگ گرفته اکا چیکو کردن من نمیدونم در خونه آواره نیم بعد تمامی بلوگ یعنی کنکورس کنم میرم میگن پرپیچکوی ما همه جوری ما نمیرسه که ترا دکمین کنه اوفا میگم برای 2 پاسپورت ممکنه به همه گلاگ ما یا وزراشن نارود من ابتن بلیتم بگیریم برای میگن ما وزموجنه چه نداریم. من اکجون با خدا حالی زور دارم مجبور شدم با شما برمدم دخترم ساز نیسته دخترم نه 5 سالگی دا میره و تماما ساز نیسته اکرش کمه بچه اکم پاش اکجون خجاله های هر شب خزین اکا با سرم میویا تریزم نشکسته اکا خوردنی اکا با نام خدا ندارم همه ای و او همه ارسا خلیف یاگم چی اردم اینا نوبتی پوشیدن اکا جون مجبور شدم با شما برمدن یا چورا بینین اکا ایمو را با تاجیکستان روی کنه با خدا که بسیحی موندم با خودت برمدم اکا. ما در افیر برادر اصلانه صحبت دارم
ما شما را سایدینید میکنم در افیر آوازتون بروا. خب آواز آمداست برادر. آواز میاد تازه در افیر میاد آواز. میآید. یک بار گپ زنید اپا. الو. الو سلام علیکم به همه. خب به همه مهاجرا اکا جونم در امی غریبی 5 سال میشه و اکا 4 سال زندگی کردم. سال 5 یکمی مرد اینا پیش کرانتین شما میجا جواب نداد پرت و فرف بس 3 گلک مکه گلک کلنیم 5 سالگی در رفته سای دیم نه عقل تماما نداره همش در امی درون نیاخ نمیفهمه بچه‌ام 3 سالگی در میره و هر دی پشت کجله های گلک مایداکی 4 ماهگی در میره و 2 ماه حمله دار بودم از شومجی داشتم هر شب خزاین به سرم میآید در خونه آواره نشتگم هیچ که به دادمون نمیرسه به خدا مجبور شدم به شما برمدم التماس یک چوره بینیم سفارت میگن پاسپورت 5000 ما 5000 ندارم که برم از سفارت ایوپا پاسپورت بگیرم و از واشنگتن نراد میگن 3000 من ندارم امو شرایط اکا به خدا با وایفای همسایه درمدم اکا گپ زدستم ایدین روز شما را زنگ میزنم یک مخشید فکر کردستم چیکار کنم میو را زنگ بزنم نزنم گپ میشه و ای گفتم هرچی بود خستم شما را زنگ زدم یک لحظه اپا براستی برادر استانه افیر داشتک ما در افیر برادر استانه داخل شدم اما دیدم که تلفنم زنگ آمده و اکثرا ما در دست تلفن نمی باشم و حتی در روزهای فقط یک شنبه ما با تلفن برنامه را ما میبردارم اما دیگر ما همینجا پیش تلفن بودم از همون خاطر تلفن را برداشتم. ببینید ما این بار اول نیست و بار آخر هم نیست از داخل وطن از بیرون وطن ده ها تا به مثل شما زنها به همین خیلی مراجعت کردگی هستن و یک روز یک زن به همین شکل یک ویدیو نوار کرد از کجا میخوره از موسرکه و خلاص همین چیزا رو نوار کرد گفت اکا حسین این همین شرایط زندگی من میرم از موسرکه میگیرم میرم تازه میکنم یک باری سه میبرم میپرتم دیگر برشه میگیرم میخورم و همین نمود چی بازیچه لازم باشه از موسرکه میارم یه بار میشم تازهشون میکنم به دختر ما میتیم که بازی کنه به همین شکل شوهرش زن گرفته است و خلاصه قصه بسیار طولانی داشته. بعدا من به اون زن گفتم که و خیلی بگیم وقت گذشته 1 ماه بعد از روان کردن ویدیوش من اصلا هیچ کاری نکردم بعدا باز مراجعت کردم اکا جان خواهش میکنم از شما التماس میکنم که همین یک کار کنین مرا دستگیری کنین. ما دیگه برای اون فهمیدم که ببینین اپا ما یک حرکت سیاسی هستیم ما خودمون نیاز به دستگیری مردم داریم اما به هر صورت مادامی که ما را مردم میشنون به ما مردم اعتماد و باوری دارن ما برای شما یک راهنمایی میکنم اگر همین کارا بکنین انشالله که برای فایده شما تمام میشه. اگر که ما مراجعت کنم به مردم و برای شما بگیم کمک طلب کنم این اصلا خودش از اینجا دشمنا سوی استفاده کردن میگن که این حسین اشرف آدم خودشای و خلاصه به همین شکل همین خیلی بگیم بازی ها را میگه سر دادگه برای خودش پول جمع میکنه و من اون موقع را گفتم که یک ویدیو نوار کنین مراجعت بکنین به مردم و حالتی خطانه برای مردم نشان بدین فرزند این ولیدتون هر چیزی که باشه نشان بدین که از این چیز مردم با خبر شوند. ببینین بعداً یگان کرته برای ما روان بکنین اون نوار شما را ما در افیرمون برای مردم بگذاریم و از مردم خواهش کنیم که برای این مادر کمک بکنین. همین شکل یک مادر خلاصه از ما درخواست کمک کردک ما اولا از مردم میندار هستیم که در اون حالت اون مادر را تنها نگذاشتن و دعوت ما را پذیرفتن. خلاصه در یک شبانه روز در کرته اون مادر 100,000 روبل جمع شد. بعدن گفت که خلاصه ما گفتم که کافی هست فکر میکنم از همین خاطر نوار ما برداشتم گفت 1000 رحمت اگر برای دخترش چقدر بگیم کمبودی هاشون پر کرد قرضدار بود خلاصه بی خانه و بی در بود در یک سرای زندگی میکرد و شما هم بگیم که اولین شخص نیستین و به مثل شما انسان ها زیاد هست. ما همینجا الان در افیر صحبت دارم از شما فقط همین چیز طلب میکنم که شما علاهیده یک ویدیو نوار کنین اینه که مثلا مردم چی میگن همسایه ها چی میگن این گپا را بگذارین یک طرف
شما اصلا در اینجا نه غری کرده ایستادین نه دزدی کرده ایستادین، شما در یک حالت وزنینی قرار دارین که اون کسی که میگه که خی اگر به سوی شما سنگ میزنه مردک باشه بیا شما را دستگیری کنه، نه که شما مراجعت به مردم کرده ایستادین. خلاصه شما این کار را بکنین. یک پاسپورت گلک اکا جون یک پاسپورت گلک اینکه 4 ماهگی در رفته 5000 میگن شکا 5000 ما 5000 اکا ندارم، من 1000 تومان ندارم که با اوپا برم. من میدونم اپا، من میدونم این قضیه شما عینا قضیه همون اپا است. وقتی که نوار او را در اینترنت سر دادیم در مابین یک شبانه روز 100,000 روبل در کرته اون مادر جمع شده و زیاده از 50,000 پاسموتر گرفت در یک شبانه روز. بعدا اون نوار ما گرفتم. خلاصه گپ این بود که وقتی که همین مادر همین کارا که کرد سفارتخانه زنگ زد کارکنی حکومت که همو حسین اشورف برای خودش میگه برای خودش پول کار میکنه، میگه نه میگه آخه حسین اشورف کارتای مرا مونده گی نامی ما گذاشته گی، او حسین اشورف 1 روبل از من نمیگیره، مستقیما مردم همو کارتای را که پول میگذارن اون کارتا در دست مای، شما چی به دروغ میگین؟ خلاصه گفته است که خلاص بمونش مثلا نوار تا از او اینترنت بگیرین. ما به خاطر این نوار نگرفتم که سفارتخانه تهدید کرده. روزی اولی که گذاشتیم با صبحش خلاصه سفارتخانه تلفن کردن و گفتن که نوارتون بگیرین، از چی ترسوندنش تهدیدش کردن. ما گفتم پیش از اینکه شما نوار بکنین شما اگر رفته و که از سفارتخانه همین نمود تهدیدها بشین، از حکومت تاجیکستان تهدیدها بشین که شما چرا به مخالفین مراجعت کردین، یگان مشکلیتون بیا باز ما ملامت نیستیم. گفت نه اکا ما به همه جا مراجعت کردگی هستم، هیچ کس به داد ما رسیدگی نیست، تنها کسی که موندگی است همین منبرای الکترونی هست شما هستین، از همین خاطر به شما مراجعت میکنم. خب خلاصه کار همین خیل کردیم که اون اپا یک ویدیو نوار کرده قضیه را برای مردم فهمونده و الحمدلله که اون مشکلاتش برطرف شده. و شما هم پیشنهاد من همین است که الان شما یک نوار بکنین، در یک تلفن ویدیو نوار بکنین، در اون ویدیو نوار آشکارا گپ زنین، پنهانی نه، این خیلی که پال خودتون محکم کنین. شما یا نه با کسی شناسایی پیدا کرده ایستادین، نه در اینجا کدام غری کرده ایستادین، نه بیرهگی کرده ایستادین، شما حالتی پستی خودتون برای مردم گفته ایستادین که ای مردم مرا دستگیری کنین، من مادر شما هستم، خواهر شما هستم، اپای شما هستم، بالاخره یک شهروند جمهوری تاجیکستان هستم. سفارتخانه را مراجعت کردم، به داد من نرسید، دیگر من مجبور شدم که به این برادران مراجعت کنم و با طریق این برادرها به مردم مراجعت کنم. شما یک نوار کوتاه کنین، وضعیت خودتون فرزنداتون در نوار بگیرین تا که ما او را در مردم بگذاریم که وضعیت این اپا را ببینین و بعدا برای مردم کمک بکنن. فهمیدین اپا؟ مالش اکا جون فهمیدم. من نوار منم به همین واتساپتون یا که ایماتون روی در همین رقمی که الان شما تماس گرفتگی هستین در واتساپ همین رقم روان بکنین، انشالله که نوار به دست ما میرسه. اینجا شما در افیر صدای شما میره. به مردم چی گفتنیه؟ با مردم گفتنیم که اکا جون مالش خیر الو با مردم گفتنیم که همین شایبه کنن این پرشکسته را در غریبی عذاب کشیدیم. به خدا یک آدم داشتم اکا ایزا دامان 4 ماه من کوارتیر جا کرد، 4 ماه کوارتیرم جا کرد، کاری نکی کار میکردم همینجا جام کرد دیگه نتونستم کسل جام کرد نبردن و من موندم. اگر نمونه بعدا کدگی بود که خوار سبک شا گفت ادالنسا میرو رحمت گفت خودم تاجیکستان رو اید مینم نه که او که بردن و مونده مکا. خب خلاصه پیشنهاد من را شما شنویدین. ها فهمیدم اکا جون. هزار رحمت سلام. سلامت باشین، خدا نگهدارتون. خب بسیار معذرت برادر زن مهاجر و رستم رحمانوف رستم دیگر این خواهر تماس گرفته، این خواهر ما پیوست کردیم که تا که درد دلش برای مردم بگه. بفرما برادر رستم. سلام علیکم برادر شروع. و علیکم السلام.
بفرما برادر. برادر از کجا شدی؟ من اون قضیه در افیر شما نمیتونم بشینم. اگر صدای مرا بشنوی بر بگرد. افیرتون دوام بتین. ما خب برادر رستم چیزی گفتنی نیستین؟ خب زن مهاجر روزتون بخیر باشد برادر عزیز. تشکر. السلام علیکم به همه ایران. من حاضر صدای این خواهر راست یا راست گوش کردم. خیلی به آدم بسیار سخت میرسد برادر. من فکر میکنم که یکدیگر رو دستگیری کردن در مسافرت این خیلی خوب است. لیکن چقدر که برادرمون عزت امان همه رو دستگیری میکرد، شخصانی که محتاج بودن یا درمانده بودن بعدا فراموش میکنم برادر. با این خیلی دستگیری کردن فکر میکنم ما پیشروی کردن نمیتوانیم. ما باید از حکومت خواهش کنیم، خواهش نه طلب کنیم. بله طلب کنیم. مخالفین یا از دیگران شاید حاضر ما را تحقیر کنند، لیکن من فکر میکنم که با این خیلی کمک کردن این مسئله حل نمیشه. 30 سال است که ببینید در برای تحقیر و در برای این چیزا ما را صدها بار دهها بار ما را تحقیر کردگیان و گفتگیان که برادر گوش کنین همین مردم تاجیک نمیخیزه، بیناموس شدگی، بی غیرتن. برای پشت کار در پشت زندگی دی چند زبان میدونی در اروپا برای زندگی تا تنج که ای پشت کار بار خود دوشب بگرد. برای این مردم باور نکن، این مردم باور که زندگی خود حیف میکنی. چندین بارها با این شکل و چندین بارها تهدید و چندین بارها خود مردم که شما برای وظیفه خستگین، شما خلاصه برای پول یوتیوب همین قدر این گپا را میگن. بعضا وقتا فکر میکنم میگم که چی در کار همین عمر خودمون در همین جا ضایع کنیم و مردم بازم سنگ بزنن. باز فکر میکنم میگم نه، اینا از اطراف همون چاپلوسان. اگر اینا مرد باشن، اگر اینا هر کسی که از رحمانوف دفاع میکنه و هر کسی که دلسوزی به مردم میکنه و بر ضد ما گپ میزنه آشکار بیاید، آشکار. و شما هم در این فکر نباشین که شما را تحقیر میکنن. حق پیغمبر خدا ببینین پیغمبر خدا زمانی که دعوت حق میکرد او را جادوگر میگفتن، دیوانش میگفتن، به سنگ میزدنش. خلاصه که پیغمبر خدا بوده که یک دستش در طرف آسمان بلند میکرد، دعا میکرد، زمین میکشید اون منطقه را. اما ما کجا و پیغمبر کجا؟ دیگر ما اون راه پیغمبرها را گرفتیم حق گفتن. این بسیار بگم کلان چیز است. درست است وقتی که انسان حق میگه در 100 نمود سنگ بالای ما و شما میاد. ده ها بار ما شنویدیم وقتی که زنها و مادرها گپ میزنن از درد دلشون. این همیجا همون سگای رحمانوف، چوچه های سگ بچه های رحمانوف اونا میگن ای بیوره گمش کنین، دروغ میگه، چی میگه. مردک باشن من میگم که بیان آشکار گپ زنین. به خدا قسم است که تیکه تیکه تون میکنن مردم مهاجر. این واقعیت است. همش پنهان میآیند، پنهان بیاین تحقیر کنن، همین مهاجر آشکارا تحقیر کنن. من برادر کسی رو خیلی تحقیر کردنی نیستم، لیکن وقتی که چقدره که برادر عزت امان به همه مهاجران کمک کرد. بعضی شخصان هستن میگن که به ما کمک اون رسیده است. او هر هفته یک بار نوار کرده مصلحت های حقوقی میداد برای ما مهاجران. اما خودش یک کمک است. کسی که میگه که برای من کمک نکرده است. همون شخصانی که از کمک گرفتن برادر عزت امان همه آنها را دستگیری کرد. مرده های فرزندانی بعضی شخصان را فرستاد. کنی برای چی یکی از آنها برآمده دفاع نمیکند برادر. من این چیز را در نظر دارم. بسیاری از مردم ما بعد از کارش بود شدن. وقتی که در روسیه میگن خرش از لای گذشت تمام فراموش میکند. اگر وقتی که یک تای ما رو برده ما باید 10 کس از پشت 10 کس باید 100 نفر دیگر خیزن. این خیلی نمیشود برادر. کمک کردن این خوب است، لیکن با کمک کردن به هم دیگر ما مسئله مهاجرت را و مسئله کمبودی های تاجیکستان و کمبودی خلق را حل کردن نمیتوانیم. برای چه این چیز را مردمی ما نمیفهمند. مهاجرت تا کی؟ روز در روسیه برادر
قانون قاعده‌های نو منو با به نزدیکی قانون قبول کردن. باید در مدت 73 ساعت ما باید انالیز سپاریم که کمش 1,500 روبل روسی میایستد. باید هر 3 ماه ما رفته از مدیسین گذاریم، از چی طبی گذاریم. این کمش 5,000 زیاد میایستد. هر ماه پتنت میسپاری، پول اجاره خانه میسپاری. ما در اینجا چند سوم کار میکنیم؟ بالایی که ما در اینجا یگان خیلی حق و حقوق نداریم. پرزیدنت از ما، سفارت از ما دفاع نمیکند، باز بالای این نلاقای نظم میشود. برای همون یک مراجعت به مردم مهاجر دارم که نباید از پشت روزی شوند و از پشت شکم شوند. باید بر یک برده اینا کنند، اما به وطن برگردیم و طلب برای ما جای کار دهم. زنده باشین اپا، زنده باشین. تشکر اپا، تشکر. که همه وقت به پیش یگان وقتی شکسته نشویتان. انشالله. خداوند به شما صحت برادر، الهی به مقصدمان رسیم و انقلاب شود. زنده باشی، زنده باشی. تشکر. خب برادر هستن. اینجا یک برادر در یک کارتی که ما برای مبارزه و برای برنامه ها و همینجا یک کارت گذاشتگی بدیم. انا یک برادر چی کرده است؟ 1-2 روبل گذرانده است. اینجا نوشته است همه 1 سومشه همه اپدا گذرانین اینامی یک مسلمان 1 سوم دیگه شه برای خودتون دعا کنین ده حقم. خب برادر تشکر. اما هر 2 سوم شه میگذرانم ان شاء الله. به همین اپا اگر نوار شروان بکنه کارتش برای ما بتیم ان شاء الله که این را هر 2 سوم شه میگذرانم. حنا باز فکر نکنن مردم که ما کدام بازی کرده شدیم. به هر صورت انا کجا شدی بچه که قبولش کردیم؟ یه بچه برآمد چیز خیلی بعد یه فیر در برای واپا گپ میزنیم در سمارا بوده است. در سمارا باشه انشالله که ما پیدا میکنم. خدا خواهد انشالله که من خودم اصلا یکم آدم بشم خیلی آدم را کمک میکنم. این از سیاست از همه چیز دور یک آدم غریب در راه ماندگی است. برای اینا کمک کردن البته که اصلا مسئولیت حکومت است که شهروندان جمهوری تاجیکستان در این حالت ها باید دستگیری کنه. لیکن مادام که نمیکنه دیگه چیکار کنیم؟ ما چندین بار در وقت های کرانتین مردم گشنه و تشنه ماندگیان حکومت و اصلا در قصه مردم نبوده. اون بود که مردم بیدار شده و الحمدلله که امروز با تنبالی که وقتی برنامه حق و باطل آمد و این برنامه روی خدمت مردم دیگر با چهره های آشکار. خب انشالله کوشش میکنیم باز یگان یاردم دیگر باشه برای تو بگیم ایرپورت بردن بلیتوش گرفتن روان کردن اگر تا تاجیکستان باشه با انشالله یاردم میکنیم. ما راستی اگه در افیرینگ اپور اصلا لازم نیست کو نکه ما اول شده خدا خواهد انشالله که این مادر رو یاردم میکنیم. من یگان کارتش معلوم شده اصلا. خب برادر هستن من وقتونو نمیگیرم. شما میتونید قبول کنین در استودیو. من فکر کردم که خود اشرف هم رو قبول نکنیم. راستی من چی کردنیم؟ منم با پویم رسوندنیم. چند قشید گرد میزنی؟ برای خیلی شید برای اون که من باز زمان برنامه شنیدن که بود مونان دیدن میخوام نوار کنم و بیرون یعنی که از پای اون نوار همشم برای مردم تو که نشان بدم زندگی حیات قدم به قدم برای مردم میخوام او را نشان بدم. میخوام رفته یعنی که کمی دیگر باز از پای و برنامه همشم از فرصت استفاده برده نیت داشتم. این 2 ساعت هم گذشت برنامه که صحبت داریم و فکر مردم هم فهمیدیم که کرانتین شود چیکار میکنن. این دفعه ایزد نیست که برای مردم باز هم کارتوشکا پیاز تقسیم کنن، روغن تقسیم کنن. اگر جای ایزد یک کسب بروه او را هم باز شاید گیرن برن احتمال است. شما چیکار میکنین؟ چی برنامه دارین؟ چی تصمیم میگیرین در زندگیتون؟ چرا روز کرانتین میشوه شما میرین در تای ایرپورت که ما خونه میریم تا سومکوتون قطعی میستین و امروز هم فرصتی رفتن از چی با نمیرین؟
یعنی که همین سوالو را با مردم داده راستی کمی اینکه صحبت داشتم و تیما کمی جا با پایون هم رسونیم. شما در اومدید که شما صحبت میکنین قطعی مردم که نکردین صحبت تو صحبت کنین برام. نه راستی من میبرم راستی دیگه من وقت هم نبوده. این را قبول نکنین نمیشه. سلام علیکم برادران. و علیکم السلام. شما خیلی صحبت کنید من میبرم. حکا حسین حکا استانای فهمت اینجا خوبه برادران. سلام با مردم تاجیک. برادر عزیز که ما گفتگو بیشتر همه وقت میگیم انشالله همین بکو برادرو چی تخپن چی با نمیخیزن چی گب نمیزنن یعنی مسئله انقلاب تختر پیشتر گرفتن در کار اینه که یک پیشنهاد دیگه حسین برادر همین موضوع میشوه اینم خیلی اپا و خوارو مادرو در عذابان نوارو میکنن همین را یک جنبه کده که یک مقصد که پیشنهاد کردن نمیشه و به هر حال که همه چیزای نیازهای بین المللی داده که مقصد درانو ببینن بفهمم بشنوم خوب میشود. برادر عبدالرحمن من 100% با همراه شما هم فکر هستم. این مادرها و این اپایی که مراجعت میکنن وقتی که من با اینا میگم که از با اینا پیشنهاد میکنم که مادر اپ خواهر نوار بکنین برای مردم ما پیشنهاد کنیم اینا غیب میزنن برادر. فقط اگر کدامش که واقعا در حالتی بگیم سخت باشه دیگر اون یگان انتخاب دیگر نداره اون مجبور میشه که نوار بکنه. نه دزدی است نه غری است نه یگان بگیم بیرهگی میکنه برای با مردم مراجعت میکنه. ببینید ما این پیشنهاد را میکنیم که به مردم مراجعت کنن نوار خطی. حاضر اگر ما چیکار کنم حاضر ما یگان کارتا بمونم بگم که خیا کارتا بمونم که نه برادر ما بهترین مقصد مسئولیت بهترین توصیه بگذار که چون بمونن که چون نوار کنن ما همیشه حقوقی کرده مقصد برادر از شما این امسا در خارجه اروپا قرار داره همین جنبه است کده پاپکا کده همون سو مثال یک دولین دیگه خطی بیننده مقصد خوبتر میشه و بکنن مردم مقصد اپای عزیز خوارو مادرو مقصد جای ترسش نه این برادرو هم مثال میگن اون از بسیار نوارو خوب همون دیگه که خیلی ما هم پیگیری کرده بودم میدونم طرف حقوقی هم در تمام جهان در بین الملل دیگر مقصد شما را اعتراف میکنن. شما را هم بگذار یک ایده همون یک حکومتدار خواهین اکستریمیست تروریست هم شما را در خطر شما ما حق خود طلب میکنیم بعد از ما هیچ کس نرسیده نه یوریست نه حقوق شناس نه مقصد پروکورور نه سود هیچ که ای ترسه برای همون ما در بیرون مکه هم خیلی مبارزه رو بریم با انقلاب مسئله انقلاب شم مسئله دیگه موقعش هم بگیریم گرفته سیم خود هستیم در باره مربچو در باره اکو برادرو انشالله که باید ما یک گریبون سر بروریم یک دست کنیم این چی روز است تصور که ما مادام که اون مادرها رو میگم که پیشنهاد ما همین است ما همین راه بهترین راه میبینیم در غیر این صورت خیلی کم بخشش باشه من نمیتونم ما چهره ما به مردم نشون دادن نمیتونم و ما چه خیلی برای اینو میتگاب زنم اگه نه اکا بگذار بکنم بگذار یک نه آخه ما ایتو ما را تهمت میکنن که شما پولی مردم عبدالرحمن پولی مردم چیکار میکنی همین یوتیوب اگر چورس می برای ما میتیه میگه که شما یوتیوب پول میگیره آخه این یوتیوب قدر یک آدم باعقل بگذار بگن یک حیوان یک به فرهنگ یک به مدنیت یک به عقل یک همو گفتی خودت که نیست دیگه تصورات نمیبینن کمبودیا را میبینن یک حد نالتی یک حد لیزگی جای خالی را به همو گپ پر میکنن بله جای خالیگی ها جاهایی که اینمی باید کجا دلیل قطعی گپ زنه گوش که شما همتون برای لایک گپ میزنین شما همتون برای نمی پول یوتیوب گپ میزنین این جاهای خالیگی با سواد نیست بعد اینمی یارو میارن اونم رحمان لایک بگو مقصد که پول لایک همو چیزی بابای تو میگیرن آخه همون بابای نمیگیریم یوتیوب یک شرکتی جهانی شدگی یک شرکتی است که در فرق نداره در تمام گوشه و کنار دنیا باشی میتونی که در همین شرکت کار بکنی. من نمیتونم که همچون یک توریست
ماشین بگیرم بزنم برم یک جای تاریخی را سیوم کنم یا انگلیا برم امریکا برم اونا پرایم با مردم دیگه ملت ها همی کار میکنن. ما با زبان تاجیکی نه. ما اگر پول کار کردن، ببین برادر عبدالرحمن، ما اگر پول کار کردن بخواهم از یوتیوب، ما میشینم در اینجا برای خاطری که جانم در خطر مونده است، ما برای موتیف رحمانوف گپ زنم. زبان انگلیسی را میدونم، زبان هندی را میدونم، زبان شوئدی را میدونم. خب زبان تاجیکی گوش کننده و بیننده زبان تاجیکی چند خواهی؟ زبان انگلیسی گپ میزنی تمام دنیا گوشت میکنه. زبان هندی گپ میزنی 1 میلیارد هندی گوشت میکنه. انا با کار که میگه دیگه مردم تاجیک برادر عزیز، من حیران میشم. من بسیار وقتا فکر میکنم. من گفتم اون شب در برنامه که 10 سال پیش میدونستم که هموطنای ما را مقصد تاجیکای جبر میبینن، ظلم میبینن. آلمان نی پاسرس یگون که همچون انسان دستگیری میکنن، میخونونه تا خواندن مثال زبان آموزاندن تامین میکنه. آخه همین چیز هم روسیایی را یک با ولی وایسی برادر کردیم با زبان یک روسی میتونیم ما هم صحبت کنیم، نه که با گوش اون نرسه. ممکن آخه باباهای ما برای روسیه برای سایو شده چی کارو نکردن، برزیدی که برزیدی نیموز برزیدی آلمانی مقصد. باز آلمانی را ببین که فرزندای ملت ما را مقصد دیگر ملت هم مثال مسلمان ازبکستان باشه، دیگر وطن باشه، چقدر قدر کرده سه هم همی در همون فوجایی که مثال سال 41 45 اشتراک کرد و تو به ایمون بعد که نشیدم پوتین شام باشه تو نمیبینی هیچ دور نمیفهمی به خاطر چی کرده سه مردم اینقدر ظلم سرنگون هر یک حجت در این قبول بته دیگر که اکا بکنن. همه ما هم خواهش میکنیم ما اپا مادر ما اکا مقصد ما هم در مسافری موجود داریم عذاب مردینه عذاب میکشه ولی با کجا منظم. ما عبدالرحمن ما همین پیشنهاد برای همین پیشنهاد برای همین مادرها همین پیشنهاد بهترین واریانت است. ببین اگر اینو در این سیتواسیون پست باشن که اکا جان ما را آشکار میبره گپ میزنی باب بگم که من پیشنهاد کنم که برادر این مادر این خودش این با زبان خودش این کردش مرحمت کسی که میخواد یاردم بکنه. ببین در قدم دوم این همه روز در افیر نگاه کنی در استودیو نگاه میکنی همه به چهره ما آزادی میخواهیم در حق هستیم. هیچ کس آماده برادر هیچ کس آماده نیست که خانوادهش در بالاشون فشار بیاید. هیچ کس آماده نیست برادر جان امور هم طرف حقوقش بگیره. ای بر پدرشون حالت ای حیوان شما ای حکومت دو ای همو کارمند حقوق خر انسانی چیست و ورق بزا کودکس جنایتی تا کودکس کانستیتوسیا تا ورق بزا هر یک کس اگر ای دایره همو بیرون گپ زده باشه عمل کرده باشه تو را سرکوب که سرنگون که دیگه که و دیپلماتاتون مرده یا که دوزده همه انسانو را این قدر شما ظلم و ستم کرده سین حد یک خاص ندونستین فقط یک ایده اولاد در خدمت کرده سین پدنالت تو کدوم درجه روی تو گجورا میرین همین مقصد خطور این مقصد نیست این عمل نیست این یک روی حل نیست با خیلی رفتار و شما واقعا همین خرین یکم حیوان چیه نفهمیده سیم و همین چیزا درد مونه میگیم با درد ما هیچ کنم میتره درد مونه میگیم جنگل یا دیگر کشتی کردن در کوره دیگه و دیگه آخه ما حالی که میگیم رنگ انسان معاملت نیست وقتو از بچه‌های درون وطن اکا همه خواهی احمد خودت میدونی اون همون دیگر بوب بیچاره برای از سخن برده ترمه کردشن نیست قانون نیست آزادی حقوق میبرن گوسودت میکنن خرسودت میکنن میکشن در کوشوا این بو میگه که سالی 92 سالی نه بر پدر بسیاری نالک سالی 92 بو بهتر همین سالا بود مرد بچه بودن واقعا خیلی خیستند اکا و دودارا پدنالت سیم گروه با دیگه گروهی که ای داخل پیدا شدی نه دستگیری یا با همین کارو پیش برده سای واقعا همین ملت خور کرده خود تو که اوجا می برومدی گپ میزدی با یک محل دیگه یک مرد بچه دیگه میگو که انسان مورد معامله کنه خیلی خطا که خطاش اسلام میکنه یک نمیبردن طرز گوسود و خرسود نمیکشتن و نابود نمیکردن تهدیدای بیجا بدن ایا ایده با خدا که ترسون چک پدنالت گوش نبودن ما بسیاریش هم میدونم بگذار بشنوم بسیاریش هم میدونم یک گاهی گفتی چی که سویا که چون میکرد امروز گفته همه چی که هم مرا یک زیر قبضه اوهانی کده سرکوب کده سرنگون کده توپه که
و خدا باور که برادر الله نگاه داره همتون زنده باشی همه تیاریم همه راه ده بعدی که گپ نشید نیست. جای همین جایی ده بردشن انسان که واقعا ما دیگه چیکار کنیم بای بحر خود میگذاره بله برای راست. خود ملت آینده الله نگهدار همتون باشه زنده باشی برادر عبدالرحمن، زنده باشی، خدا نگهدارت. خب ما ببینید برادر اسنایپ ما صحبت هم میکنم بعد خداحافظی میکنم. اینم کلابم با آماده با قطعی چخ کنی با زورای برادر علیکم السلام. ببین دین روز سواد نیست، عقل صحبت کردن نیست. ما میگیم که آیا مخالفین سبب گمراه شدن مردم می شود یا که گروه 24 یا هر مخالفی که افیر میکنه؟ سوالی بعد ببین از او طرف اکا دلسوزی کرده ایستدن های نمی شما این که آدم ها را گمراه میکنین کی را؟ مهاجرا را. ای بچه بس خیلی مهاجره فریاد میکنیم ای زبان خودش بشنویم کوچی میگه میگه رو تصیا میکنه دروغ میگوی یا ما را گمراه نمیکنن یا چشمای ما را کشودن ما را بیدار کردن. اونمو تا میتیا که نمی بستم در همه تیم را دیگر کنم. در مسئله که یوتیوب بارها این که گپ نو سرشیده است ده اینمی اول رحمانوف بگیره کیرا میمونه ایبروا با کای میاد سر میشه و پلای مردم خورده. یوتیوب زمانی که افیروش سرشیده که دیگر یوتیوب دیگه میدونن که یوتیوب پول میتیا پرداخت میکنه شما ای یوتیوب پول کار میکنه. ما در هفته دین روز گفتم که یک آدم ارتیست کاری گناه میکنه برای اون یک آدم گپ نمیزنه با قرصک میزنن لایکش میمونن کامنتش میگنن میگن با پیش دوامش بتی. خب فرق نداره از اون یک از نمیگه که مثلا تو برای پل یوتیوب کار میکنی چی بیننده باشه چی سراینده باشه چی خواننده باشه هر کسی که باشه ما گپی حق میزنیم. یوتیوب یک شرکت هست که این افیرو در نه تنها به ما به هر کسی که باشه اون پرداخت میکنه. اون پرداخت اون قدر ما بیننده نداریم که ما در یک افیرمون بداریم گپ زنیم 40,000 آدم توجیک همش بیان جمع شود 1,000 جمع میشه گوش میکنه میگه که ها یک زور گپ زده گپ نیست میره وای پشت زندگیش کای پروا داره که رحمانوف می اومدگی خونه و درش گرفتگی یا وطنش فروختگی اینا میخوای اوش لایک میمونه اوش لایک نمیمونه فرق نداره نمیجه تماشا میکنن کینو وره میزنه میره و در قصه وطن نیست. ما اگر برای خاطر پول کار کردن یوتیوب ما پیشتر گفتم بیننده تاجیک ما بیشتر با زبان تاجیکی گپ میزنیم که تاجیکو ما را ببینن پرابلم وطن ما گپ میزنیم. در غیر از این اگر بخواهی که از یوتیوب پول کار کنی یا کمتر بیشتر مردم تماشا بکنن یا زبانی را استفاده میبری که او را اکثر مردم بفهمن چی میگوی. من زبان انگلیسی را میدونم تاجیکی وره گپ میزنم من زبان انگلیسی را اما نمیتونم یک کاری بکنم که با زبان انگلیسی صحبت کنم از سیاست بیرون اینترس نباشه برای همه. انا پول کار کرده اوجا زبان انگلیسی را میدونی بینندت انگلیا گوشت میکنه امریکا همه امریکا گوشت میکنه تمام کشورهایی که زبان انگلیسی را میدونن گوش میکنن. یک بارت میدونه که 1,000,000 پادپیستیک جمع میکنی با ما میدونیم که چی یک چیزای اینترس نبکنیم برای مردم انا میگیری پول کار میکنی نه که او چیزا برای ما فایده نداره. حتی در دین روز ما گفتم که در آینده مادامی که ما بیننده داریم مردم تاجیک ما را گوش میگیرن بعضی چیزهایی که از سیاست دور برای خاطر فهمیدن برای خاطر مثلا معجزه بدن قرآن و علم دنیا چی میگه مثلا مثال آوردم که خواب کردن در شب قرآن تاکید میکنه که و جعلنا اللیل لباسا و جعلنا النهار معاشا ما روز برای کار آفریدگیم برای زندگی و شب را برای خواب. این قرآن اینجا گفته است که امروز ساینس علمی پیشرفته چی میگه. من این خیلی موضوعی هستن که مردم باید بدونن اکثر مردم شبها به خوابی میکنن این سبب کسل سرطان میشوه. این است که قرآن کریم میگه که شبها باید شما استراحت کنین شب به خاطر استراحت یعنی که این نمود نوارها را که از نگاه قرآن از نگاه اعجاز علمی قرآن برای مردم مادامی که گوش میکنن اینا را ما در آینده برنامه داریم که از سیاست بیرون
یک آدمی که از سیاست اصلا بو نمیبره و کاری نداره حداقل از این چیز خوب استفاده کنه کو. اما در هر صورت مردم میگند واجی اگر ما یک رپریست میبودم مردم میگفتن ای گومش که اینم بچه همون نیست که اینمی سیاست گام میزنه این رفته از امروز رپ خونده است. در هر دو حالت میگند برای همین خاطر دیگه این مردم اهمیت نمیدی. انشالله که خیر دیگر برادر استانای فیلمی برادر کلوب قدین همین جورا قجیش چق چق کردن بگی بچه‌ای که در این جمع را میبینن نه خسته معلومات نداره نه برادر شاوپرم همین روز رای دور رفته بودم ماشین قطعی اومدم که همین افیر تاخیر شب عقب کنم گفتم به یک عده سخن کنم و همین گپی از تنایف در یک گفتم جواب بگم گاش گفت که ایزت همون است کی میبروی خلق ای سال نگاه و بین میکنه و یک کرچکا و پیوز تقسیم میکنه یگان کس نبروی نه کرچکاشون تقسیم کنن نه پیوزشون تقسیم کنن مانشون زورشون بیان بروان پیش سفارت بروان داری سفارت در جمع شوان بگم گیرین مورا کرچکا و پیوز روغن مونگتی بس که اوی پسی پرده داشتگیان ایجاد همین گفته گپا برادرها چهره اشکار برامده گپ زسته گفتی اکای همین حسین اشورف که پدر و مادر ما اکاو دادر ما در عذاب و همو پسی پرده ده ایولی من خدمه ایشو میتون تو که خطه ایشو میتی برادر یگان کسی یگان چی شونه کنه زور شون بیا پونیم پیش سفارت برو من نمی مینه نیمه نمیه ما نشون برو یگان کس دستگیری شونه کنی یه ایسول اکنه میکنن ایسول کدامی هم بکنه ایکورا فقط با برنامه حکومت یعنی امنیت قطعی میبروید این خیلی بگیم انسانی که از پیش خود هیچ کنه میبروید این کورا کنه نبروید برادر نبروید پوسکای همون سفارت خودش بگیره تامیناتشون افغردن بگیرن من هم مینه نیمه همیه که یگان برادر شیردیر نبروی ایزد همون وری دستگیری نکنن خب چی بر روزی همون کرانتین اولی که سیاست سمکش گرفت در ایرپورت رفتن که ما تاجیکستان میریم خوب کردن و کرانتین روی شدیش که رفتنی نمیخواد تاجیکستان چی بر ایرپورت جون این خلق نمیفهمی از این کرانتینه که بیابید کردن بخیزین راو ایلای برین وطن برین اموید که شرایط جای خوب میسول جای کار میسول ندارین شرایط ندارین حیمازی چمدان تا جمع که برا وطن برا دیگه نگاه چیش میکنی وقتی که اومد بعد همی جرز گرفت حسین اشورف بعد این همی بگی کی اردم بوده کی ای کشنگی میبریم ای تشنگی میبریم برین دیگه سفارت برین همی گروپ 24 این همی مثال استانه برادر شما را میزو خیلی من همی یگان همی مثال گروپ و همی چی کانال و چی پروگرام های ما پراپوسکا چون نمیکنم اگر پراپوسکا دم کنم پفتار نه تماشاش میکنم او را بیزتی نو اوخی خیلی چی بکی دمی اوزی وقت هست بود برایم براوان وطن براوان اوی که چیم بعد گفته گپو قیقین شیدن نداریم بعد ما توزیم بریم بعد همی گروی 24 و ریشوش به چرا را گنگار کده و بار همی سمی پارتوین چی در کرو وقتا تو خش یا لایک میگتون یک تد نمیجخین یک کسی یا لایک نمیجخه پد پیشت نمیکنه که برو اوجا میبینن اگر از به درست پس که همین گفته گپا را محکم شوه با هر که با بوله همین حسین اشورفو از تنه افده هم وشمید برو همونش که پسی پرده ده لایک نمیجخه اگر گشنهیم تشنهیم بگی یک دستگیری ممکنه بله کلوب نمیترسی که تو در افیر برماده بعد خونتون فشار نمیارن خونه را فشار آوردن برادر اینجا خونه را فشار آوردن نه یک تصمیم گرفتم برادر که خوبه گنده دیگر یه تنی میشه گفته مستقبل چه زمین این برادر آوازت بزیر میشه خاکی ها تلفن تا در تای دست گرفتگی با فکرم در بالای میکروفون
چلیکت میوه همون دستت میوه کو گابزن حکمه او خوبه گنده 40 سال عمر دمی خوبت گنده بد گذراندم موندگیش در روی الله میگم بگذرانم یکون خوبی کنم که به مردمم خوبی برسه یک فایده به مردم برسه خدایی که فردا روز قیامت خداوند گناه مرا به همین عذاب و مشقت به همین یک راه حق رفتنم ببخشه. برادر کلو فرد روز قیامت چیکار میکنی؟ شاید نمی پگاه فرد روز قیامتت باشه دیگر بنابراین نمی پگاه برای بعد آخران سخنت با چهره آشکار برآمدن در مقابل ظالم گپ زدن ای اینمی انما الاعمال بالخواتم نهایت عمر تو همین بود که تو در مقابل ظالم گپ حق زدی اون حساب کتابت به همین میشه اگر آدمو با این فکرن که یک گومش کازی من گپ میزنم چکمه که نواز میرم اونجا خونه را فشار میکنن خلاصه اما دیده و دانسته خاموش میسن پنهان همه بجایی میبینی که آخران روزی نمید پگه شد دیگه شاید یک بعد از افیر باشه یا از ما یا از یا از دیگر قیامت فردا روز این همی فردای ما همون روزی که مردیم بردن در هم خاک موندن و هم قیامت ما شروع میشه اولین مرحله گور در اونجا نکیر منکر شروع میکنن بله خاطر ترسیدن عمر آدم دراز نمیکنه ناترسی عمر آدم کوتاه نمیکنه من بسیار کسایی را میدونم که یه بچه بس که بگرده همینت نه چندین کسو این همی کرونا ویروس دیگه بربرش برفته یه بچه میگم کجا شده شما او ما را میگفتن با حسین جون امو اکاد میگفت که بس که با اگونجا میزنن میکشند اینا خودش برفته تموندی همی ترای او در پیشونی من نوشتگی نیست که ما در ایرا برمد مرا میکشن خالد ابن ولید در جنگ ها تنش خیه شمشیر شده بود زخمی شده بود تیکه شده بود نیکی حیات در یک جاگاه معمولی رفته مرگ وابستگی به شجاعت انسان نداره یک آدم اگر من اشکار بروم گپ زنم تمام اکنم پگه آخرون روزی حیاتی ما این خیلی نیست درسته راه خطر از حسین شروع برادر ما همی اگون گپی نوجا همی جنازه استیم خیلی استیفا بته برادر توجه بگرده بگه که خیلی ما در حقیقتا همی خلق جمع گرد کرده نتونستم خرانده پیشونده نتونستم بیا یا استیفا بته برامه بیا یک کس دیگه زندگی خلق خوب کنه درست امروز یک برادر زنگ زد همین تلفنی بگم کاری امروز دایم صحبت کردنی بودم که فراموش کردم اون زنگ زد تلفنی برنامه را گرفتیم قطعیم کار برده بودم گفتم خیلی ببینیم کی زنگ میزنه خیلی زنگ زیاده بعد ای کار برآمدم در ماشین موندم بعد یک آدم زنگ زد برداشتم تلفن خیلی خلاص قطعیش صحبت کرده ماشاءالله بهترین گپ نیست تمام گپ این همین باور که من گپ ندارم خیلی تمام درست رحمت که خیلی مایل شوخی بعد چند حادثه ها را نقل کرد گفتم که همه حادثه ها را دیدی همه آدم ها را بیگناه بردن زندان کردن گفتم چی بهت خپی او آدم بیگناه رفتگی انت خپ میکنی خیلی برادر جان من غیر الله هیچ کس نمیترسم وای برادر مرا آخی این خدا بگم که شعری نر گفته آخی اینجا این گپو به خاطر چی بود ما این کارا رو میکنیم که شما هم به مثل ما شعرهای نر بشین آشکار ببروین گپ زنین خیلی نمی اگر پنهانی گپ زنین ولی ببینیم چقدر دوام میکنه این مبارزه چقدر دوام میکنه هر قدر آشکار بله بفرمایید چی میگوی طرفدار امام علی سلام علیکم و علیکم السلام من معذرت میخواهم برادر طرفدار امام علی نیستم من رستم رحمانوف هستم در وقتی گپزنی که قطع شد نه من شما را قبول کردم شما چی نکردین گپ نزدین از خاطر شما در وقتی صحبت کردم حرف زدن زنگ زدن به من قطع شد اینترنت من معذرت میخواهم خیر مشکل نیست ببین برادر کلاب ما صحبت به آخر برسونم بعد شما صحبت کنیم خلاصه اون آدم من خیلی چیکار مردم باید آشکار ببروین
توکای پنهان خیلی فکر که هممون همین آواز قطعی گپ زنیم بچه همین ما هم از مابین مردم مهاجر رنگ همین دیگرها رو فقط دمی آواز قطعی زنگ میزدیم گپ میزدیم آوازی توکجا رو میرسیدیم تو این اندازه رو نمیرسید والله قسم والله قسم او کسایی که ما رو میگن که در گوش مردم خوانده شدن که حسین اشرف در برنامه حق و باطل مردم پستوید میکنه به نام اون خدایی که جان ما در دست اونه زمان بود که اونا بجا میشیدن میگفتیم ای بچه بیاین اشکار گپ زنین بجا میشیدن ما در همه اروپا میدونیم شون یکی راه همی بود که باید اشکار اگر ما اشکارا دعوت نمیکردیم این کار تا اینجا را نمیرسیده خیلی از این بعد این خلکی باشه دیگر همین فقط امپیتری که بزنیم میشیده از همه تو میگه چهره را نگاه نکن تو سخن نگاه کن یه بچه ایده شما جایی که چهره قطعی گپ میزنه مردم سخن چی من تاثیر داره بعد خلاصه اون برادر از برای یک آدم گرزد گفت که محمد مدنی کیه گفت من نمیشناسم من نمیدونم گو افیر میکنه آخه افیر میکنه ما گو چهره پیره گو کانال پنال شپارتو نه همونجا آوازش قطعیه یک گفتم تبره چو میکنی گفتم من سبسته میخونی خیلی به هر صورت من امیدش نکردم گفتم خیلی خدا شما رو هم غیرت بدی رنگ بچه میشه بهترینه خیلی که برادرها خواهش میکنیم که خیلی که ما دیگه نمیدونم خصوصا شخصا اینو میخیلم گپ میزنم که من همین گروه 24 من همچو برادر میدونمش این مثال برادر هستنه من همین برادر رو همچو برادرای جانی میدونم برادرای همین گفته روسا که ردنوی من اکه همین گفته گپا که قرار ما براوردم که من دمی ریاد شما انشالله با امر خدا میرم من دیگه گفته گپا زد نیست کورس کلوچت نمیکنم تمام من خونه برادرم قطیم گپ نمیزنن مثال ما اکل دادر من نه بدی کم نه گندگی کم همون نمیدونستن همین کانال شما را مثال او هم همین کانال را اول آخر خدا ممکن که اینترس کنم بفهمن حق و مثال برادرها اکل دادرم در خصوصا گفتنی که من همین روی حق از برای الله انتخاب کردم شما همه خفه نشین حکومت دارو را میگم التماس نرین شما و برادرها را گپی پست بلند نزنین گناهگار باشم مایم اینم ما آشکار قطعتان گپ میزنم من حق حقوق خدمت طلب میکنم همین یک خواهش دارم که هم برادرای مرا کار نگیرین مادر پیری مرا کار نگیرین اگر که من در کارتان باشم یکان سختم رسیده باشم این اگر بفورتون نمره تلفن ما میمونم یک دیگه مشکل نبود روی نمی کانال نمی فیراده پریاموی گپ زنیم لوچی گپ چپ داریم من ای روی انشالله که نمیگردم بله بهترین هم تصمیم همی را بگیرین همه ایامی راه گشتی کو رفتی جورا تایجان اگر حسین اشرف با بعض برادرها یا خیلش گرد برا دمه بینن میگه که او پریامو افیر دا گپ زرگیه او اپس نیودم گشتم سنش میبخشن یاده چفتم مرخ ما گپ زدم با تو چی فرق داره تو ایامی خاطری که ما پریامو افیر گپ زدم تو با همی خاطر ایما مثلا قطعی گپ نمیزنی حال زمان میشه برادر عزیز حکومت رحمانوف شکست میخوره انشاءالله او کسایی که در پرامای افیر گپ میزنن کو اونا او کسایی میگن که در پرامای افیر گپ میزنن و پس نیادم والله آرزو میکنن که یک بار عینازی قطعی سلام کنن انشاءالله ای همی ترای حاضر مردم اگر بفهمه که 30% حکومت رحمانوف چپه شدگی ای مخالفین پیروز در رفته است تمام اکا نمی والله جای نماز ده تا پرتافتگیم دایش میبرو میخونم دایش میبرو میخونم در حق تو شب روز دعا میکردم اونمو چاپلوس ترینش پیدا میشه میگه اکا نمی چاینه که تورات کنی در پیش موندگی همی تورات هم بشکنن تورات دیدم میکنم با نماز میخونم اصلا باشه نه برادر
خیلی یک کم بیننده های کم در راحت کنن خیلی یک گپ نیست بچه همون برادرای ما با ما هستیم خدمت مزم نیست که کم کم مردم ابنوی چونده چوی در پیش موندگی چوبلوس هم ببینی تورات کنی رو ببینه امو دین حسین اشور دین امو خسر بچه ما در اومد نموندی قطیش گپ زنیم سپید نکردم دویده دفش کردیم اینه او بیمسکه بدک دیگه او بسیار بی سوادی بعد بدک آخی او خسر بچه ما بود گفتی از نام بگیر یا او یزنکوی در اومد با فکرم او همو مینه نشالیش کرد گفت بدروم یزنم همی جابو شاید یزنم قیم براگویی کنم کی خودت نموندیش نه همه ببین ده همه خیلی که هستن در مابین کسایی که از رحمانوف دفاع میکنن هستن با چهره آشکار میان اما در عموم آماده نیستن که با چهره بیان گپ زنن در عموم آماده نیستن که نمی مسکش بگیرن آخه ترس از چی داری خیلی که مردم مخالفین که مردم گپ میزنن مسکه دارن که خیلی خانواده شون نه حکومت رحمانوف فشار میاره که بچه تا بگه دیگه گپ نزنه او شما گپ میزنه آخی ما بالای شما فشار میارم یا که راهبر گروه 24 یا اون کسی دیگه با پنهان کردن شما چی معنی این دلیل این است که اونا اصلا اینو باور ندارن در حکومت بعدن یک روز این حکومت شکست میخوره یا پیش مردم روسیه هستند میگم که نمی کم تر اگر بفهمن که همین حکومت رحمانوف شکست خورده شده است تمام اکا والله قسم میگم اگر ده جای نماز پرتفتگی ده هر دش نماز میخوندم در کدایش میخوندم در کدایش میخوندم یا چه دایس پوف میکم یا چه دایس پوف میکم این ثواب اتوماتیکی اکا چی خدمت اکا چیکار کنیم اکا من میدونم ان من میدونم زمانی که همه عزت همون بردن مردم قیام کردن مردم با چهره های آشکار اومدن گرفت مردم دوخ گرفته زنگ میزدن اکا چیکار کنیم چی خدمت کنیم یاردم پولی مالی چیکار کنیم من میدونم وقتی که یک کم تر ببینن که مخالفین اوجه بیدار کرده است مردم رو به حکومت رو به ترسای رو به شکستای این بگه نمی همون چاپلوسا باور که کو قطعیمون یک جو میشه ما چندین چاپلوسا حسین اشورف یاد چیزی گفتنی بدم نصیب باشه بعد برنامه خدا خواهد یک واتساپ ده یک علاقه کنم واتساپ تا بگی یک یاد سخن کنیم مایل ان شاء الله ما امروز روسی واتساپ در دیگه تلفن گذروندگی بدم در کار برده بودم بشین اومدم با ابراد دام تلفن پیشتر گذروندم خب برادر از سنایف بگرد بیا برنامه تا دوام بدی اگر دوام دادنی باشی اگر دوام دادنی نباشی خی همینجا فاتحه تا بخون حسین اشورف برادر خیلی از تنه در همون خدا باشین من یاد میمون دارم میمونم برام جا پجا کنم میمونا را سلام بگم گو لایک بمونم بچه ما لایک شتا قطی میزنیم راتی نه چوکدی گفتی بچه های همون دوشنبه برادر از تنه صحبتش یکم تر آزادتر از همه خاطر در اومدم که از تنه خودش تنها حس نکنه و دیگر برادرها خطی یکم تر امروز خیلی که با لباسی افیتسیال نیستیم لباسی همون خانه پوشیه با این لباس خواستیم یک صحبت کنیم به هر صورت لباسای شما لباسای هم گنرالو در بالا براتن چیکار میکنی توغری بگی دیگه بگی دیگه بگی دیگه خیلی برادر از تنه در همون خدا باشین انشالله با امر خدا که با برآمد میکنیم لوبای ایسوسش مایل خیر خدا نگهدار تو در همون خدا باشین خدا زنده باشی از طرف خیر صحبت کردن باشه صحبت که ما خداحافظی کنم با همین تماشابینا 1171 آدم بگی دیگه خدا نگهدار تو خداحافظ زنده باشین خداحافظتون سلامت باشین تشکر زیاد تشکر که آقای اشرف هم با ما بودن یک کم صحبت کردن امروز شما از فرصت استفاده بوده خب طرفدار امام علی برادر عزیز ان اخیران گفتنی داشته باشی برای مردم نه بفرمایید پایان هم پرشیدگی همین ابونه شوان کانال به لایک فراموش نکنن تشکر خلاص خیلی با چی خیلی دل پور خیلی بودگیشون
рости ма як гуфта будам ки ҳамин 2 соат шава бас мекунам то ки мерам дигар навор мегирам, яъне дигар барнома навор мегирам. бинам ина соат 3 соат шид, 1 соати дигар ҳамта гем гузашт рафт. ба ҳар ҳол хайр худо нигаҳбонат бародари азиз, ташаккури зиёд ки бо мо буден. ана ҳамватанои азиз кадоме ки обуна нашиден воқеан ҳам обуна шидан ва лайк мондан падилит кардан фаромӯш накунед. мо агар ҳамеам пул кор кунад шояд ки фоидаи шумо боша. як рӯз якта дар мемонем бо ҳамин пула мегирем метем ки дамо кортона будкунем ё ки бирем ба тоҷикистона ё янола нон бихарем. ба ҳар ҳол ҳамватанои азиз ташаккури зиёд ки бо мо буден, ҳамроҳи мо буден. имрӯза суҳбати мо дар сари бозам агар дубора Россия карантин шава, яъне ҳоли муҳоҷир, яъне ҳоли тоҷикистонии мо чӣ мешавад? дигар миллатҳо ку соҳиб доштанд, дигар миллатҳо самолётам равон мекунанд, мардуми худша мегирад мерава ватани худаш, аммо мардуми мо сарҳадора пиёда гузашта рафтан то сарҳади тоҷикистон. сарҳади тоҷикистон қабул накард, тоҷик қабул накард, дар ҳамҷа монданд. ҳатто ки мурдара қабул накарданд. якташ хеши ма буд, мурдаша дар ҳамҷа гур карданд. агар дубора шава ин кор, яъне чӣ мешавад? ҳоли тоҷикистонӣ дар Россия чӣ мешавад? дар ин мавзӯъ буд ҳар як инсоне ки фикр назарша гуфт дар инҷа дуромад. ман ташаккурӣ мекунам аз ҳаматон ҳамватанои азиз ки дастгирӣ карден, ҳамроҳи мо будем, фикр назаротонро гуфтед. ва инсонҳое ки сумкошон дар дастошон рӯзи карантин дар аэропорт мондан ки мо мерем, гирья кардан, яхелаша телефон кардан, мо дар болои пол хобем, кафелда хобем, сурат навору видео болои якдигар қати нон надорем, илтимос нон биёрен, мо тоҷикистон мерем. ҳамун инсонҳо имрӯз ҳам фурсат аст ки шумо биред. боз ин карантин мешавад дубора шояд ки бозам сахттар шавад, хеле ҳам шояд ки сахт шавад. баъд рӯз дигар дар аэропорт рафта хоб нарем, дар болои кафело мо ватан мерем, самолёт мо дар роҳӣ кунем, мо мерем гуфтаги гапа, яъне ки айбайн бардорем. урӯз шава агар эмомалӣ шуморо қабул намекунад, медонад ки урӯз вазъияташ безеб мешавад. ҳозир фурсат дорен ҳар як инсоне ки рафтанияй дар тоҷикистон имрӯз бирен, фардо шумо гурсна намемонед, ташна намемонед, чунки ки ватан дорен ва президент дорен. болои президента асосгузор сулҳу ваҳдат, пешвои миллат, қаҳрамон, чемпион, оид ба ҳаҷ, секаратар, намедонам охир артисти халқии тоҷикистон ва артисти халқии афғонистону тоҷикистони эрон ва артисти халқи раққос тамоми унвона дора як инсоне ки президенти тоҷикистон метавонад ки шуморо бигем ки маҷбурш мекунен, урӯз маҷбур мешавад анамо дуздидагиёша қаракша харида оварда дар шумо метиҳад. худо нигаҳбонтон ҳамватанои азиз буд. барномаи мо бидуни парда чилм буд ва мо тасмим гирифтагӣ будем ки ростӣ дар чилмш шояд манъ кунем, аз пай дигар барнома шем. ба ҳар ҳол манам боз аз пай дигар барнома наворгирӣ кӯшиш мекунем то ки барои шумо нишон бидиҳам. албатта барномаи навбатӣ мо мешавад шунидан кай бувад монанди дидан. фақат дар онҷо шумо мебинед зиндагии ҳаёт на танҳо инсон аз ҳайвонот саркардагӣ, нарх наво ва маош, дигар чизҳое ки барои инсон ҳаст, шароит барои инсон аст. албатта ёра мо барои шумо кӯшиш мекунем нишон бидем. хуб ҳамватанои азиз, то ҳафтаи оянда агар ки худованд насиб кунад, боз ҳафтаи оянда ҳамроҳи шумо боз суҳбат мекунем агар вақт шавад. то ҳафтаи оянда ҳамаи мо шуморо худо дар паноҳш нигаҳ дорад ва кадоми тоҷикистон рафтанияй карантин нашида ҳаракат кунед. салом алайкум.